خواهشمندم مرحمت برادر رقم را می نویسیم. شیروی نر کسی کدام رقمی را می گیرم مرحمت رقم را می نویسیم. خوش آمده برادر و همه کسا خوش آمده. شیروی نر همه کسا به کانال خوش آمده. بعضا وقت بودن میخواهد. برادر از می نویسیم رقم را. شیروی نر رقم را می نویسیم. کسی کدام رقمی را می گیرم مرحمت برادر عزیز می نویسیم رقم را. خواهشمندم مرحمت برادر عزیز رقم را می نویسیم. برادران لایک های بگیره میمونیم. شیروی نر رقم را می نویسیم. بازی ترینکه اکای براتلر خوش آمدی برات. نمره واتساپ کارتا را برادرمان از زخت ریپیت کردیم. خواهشمندم مرحمت. تمام گپ نیست اکا جون. اکای براتلر شیری نه 300 روبل سری رقمای برادر. چند رقمی میگیری اختیاریه شیر نه 1800 روبل بگیری شای برادر. همین زدی برادر 1800 هم میگیری بچه بچه. جلانی باشه اکا جون مرحمت. برادرای عزیز خوش آمده. شیروی نر ترینکه را سر دادیم. برادرها می نویسیم. ترینکه سر دادیم. شیروی نر می نویسیم. رقم را می نویسیم. برادرای عزیز کسی کدام رقمی را میگیرم مرحمت برادران می نویسیم رقم را. خوش آمده برادرای عزیز همه کسی خوش آمده به کانال. رقم را می نویسیم. خواهشمندم مرحمت برادرای عزیز همه کسی خوش آمده. شیروی نر با ترینکه توجیکی رقم را نویسه. برادران من ایفیره با سر دادیم.
ефира боз сар додем бародарои азиз, касе ҷилайн дорам, марҳамат. менависем бародарои азиз, рақамҳоро менависем. хоҳишмандом марҳамат, рақамҳоро менависем. хушомаде бародаро, ҳама каса хушомаде, рақамҳоро менависем. хушомаде бародарои азиз, хушомаде, рақамҳоро менависем. хушомаде бародарои азиз, менависем рақамҳоро. шерои нар, рақамҳоро менависем. хоҳишмандом марҳамат бародаро, рақамҳоро менависем. ҳама каса хушомаде. менависем бародарои азиз, рақамҳоро менависем.
برادرها خوش آمده. 300 روبل سری رقم. می نویسیم شیرو نه رقم را می نویسیم. خویشمندان مرحمت برادرای عزیز رقم را می نویسیم. می نویسیم شیرو نه رقم را می نویسیم. کسی کدام رقمی را می گیره مرحمت بنویسد. برادرای عزیز می نویسیم رقم را شیرو نه کسی کدام رقمی را می گیره مرحمت بنویسد. خوش آمده برادرای عزیز رقم را می نویسیم.
می نویسیم شروع نه رقم را می نویسیم. خوش آمده همه کسا برادر با ترینکای توجکی خوش آمده شروع را می نویسیم. برادرای عزیز خوش آمده شروع نه رقم را می نویسیم. برادرو کسی کدام رقمی را میگیره مرحمت. کسی کدام رقمی را میگیره مرحمت نویسه. برادرای عزیز می نویسیم رقم را شروع نه رقم را می نویسیم. علیو سوزی شکر می شویه بین تست کن. برادرای عزیز می نویسیم شروع نه رقم را می نویسیم. کسی کدام رقمی را میگیره مرحمت رقم را بنویسه. می نویسیم شروع نه رقم را می نویسیم. کسی کدام رقمی را میگیرم مرحمت برادرای عزیز بنویسه رقم را شروع نه رقم را می نویسیم. رقم را می نویسیم برادرای عزیز. ایفی را سر دادیم شروع نه همه کسا خوش آمده رقم را می نویسیم. اکای شریف خوش آمدی برا جان. خوش آمدی براد رقمی 65 بگیر. اکای شریف 65 دلچی برادرم می نویسیم رقم را شروع نه رقم را می نویسیم. خوش آمدی اکای شریف. خوش آمده برادرای عزیز همه کسا خوش آمده شروع نه رقم را می نویسیم. برادر رقم را می نویسیم.
برادرای عزیز خوش آمده. اما کسا شیرای نه رقم ها را می نویسیم. برادرای عزیز می نویسیم رقم ها را. شیرای نه رقم ها را می نویسیم. خوشمند و مرحمت. بله بله اکا جان آمد. سنتون آمد. اکا شریف و سنتون آمد اکا جان. برادرای عزیز می نویسیم شیرای نه. برادرای عزیز می نویسیم رقم 1 2 3 4 7 خالی. برادر خوشمند و مرحمت می نویسیم رقم را. شما ده همه کسا برادر رقم را می نویسیم. شیرای نه رقم را می نویسیم. رقم ها را می نویسیم. شیرای نر کسی کدام رقمی را می گیرم مرحمت نویسه. می نویسیم برادرای عزیز رقم ها را می نویسیم. خوشمند و مرحمت برادر. کسی کدام رقمی را می گیرم مرحمت نویسه. برادرای عزیز خوش آمده. رقم ها را می نویسیم. شیرای نه رقم 1 2 3 4 7 خالیه. رقم 1 2 3 4 7 خالیه. خوشمند و مرحمت. رقم ها را می نویسیم برادرای عزیز. کسی کدام رقمی را می گیرم مرحمت نویسه. خوش آمده برادر و همه کسا خوش آمده. به کانال خوش آمده. شیرای نر لایکو را میزنیم برادر و رقم را میگیریم. شیرای نر خرطه را میکشیم. کسی کدام رقمی را میگیرم مرحمت برادرای عزیز می نویسیم.
بنویسیم برادرای عزیز، رقم را بنویسیم. شیرینر کسی کدام رقمی را میگیره مرحمت برادر بنویسه. رقم را بنویسیم. شیرینر همه کسی خوش آمده، رقم را بنویسیم. کسی کدام رقمی را میگیره مرحمت. کسی کدام رقمی را میگیره مرحمت برادران نویسه. می نویسیم شیرینر، رقم را می نویسیم. نمیدونم اکا جون، نمیدونم شیرینر رولی میدرویم برادر. نمیشه سیلکه روی کیسم واتسابو قط روی کیسم دا واتسابوشون رولی میدرویم شیرینر. این مردم این روز شنبه برادر رو کردن یا خوان نفهمیدیم برادر عزیز. اکا اکرام خوش آمدی. اکا اکرام 4 و 7. اکا اکرام رقم 1 2 3 موند. برادرای عزیز خوش آمده همه کسا. شیرینر می نویسیم رقم. رقم 1 2 3 موندگی. اکرام رقم 1 2 3 را برادرها کی میگیره؟ خرطه را کشیم. چندیه؟ 300 روبله. اکی دمیر 300 روبله 1800 روبل بگیری شای برادر. رقم 1 2 3 موندگی. خوشمند و مرحمت برادران می نویسیم. همه کسا خوش آمده برادران، رقم را نویسید. رقم 1 اکی دمیر. اکی اکرام سمود آمد براجون، سمود آمد. اکی دمیر برادر تیم سم تا پرتو. رقم 2 و 3 دا برادر خوشمند که رقم 2 و 3. دو و 3 را برادرها کی میگیره؟ شیرینر می نویسیم. بله بله اکی اکرام آمد. بچه اوچه آمد. گابزن افیر برای های نه اکا جون. گابزن افیر نه و افیر را سر دادیم. بچه اوچه رقم 2 و 3 موندگی های. رقم 2 و 3 را برادرها کی میگیره؟ اکی گابزن افیر. بچه اوچه خوشمند باشی مرحمت. 2 و 3 موندگی های. رقم 2 و 3 برادرها موندگی خوشمند و مرحمت می نویسیم. رقم 2 و 3 را برادرها کی میگیره؟ خرطه را کشیم. رقم 2 و 3 موندگی های. بله بله اکی دمیر جون گذاشت. بچه اوچه گذاشت. اکی دمیر.
رقم 2 و 3 برادرای از رقم 2 و 3 مونده. گیره شیرای نر قرطه را کشیم. گابزن افیر رقم 2 و 3 اکای گابزن افیر سمتا پرت و شیر نر فقط همی اوزی می پاک مکن. تمام. سمی اکای اکرام برادر ایخن نگو شیری نر بچه. سمی اکای گابزن افیر بیا قرطه را میکشیم. گابزن افیر برادر سمو شما شیرای نر سمو شما کسی میزنه شیرای نر اوشا بچه اوچا. رفتیم. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم. اکای شریفو رقم 56200 داره. اکای اکرام رقمی 4700. اکای دمیر رقم 100. اکای گابزن افیر رقم 2300. برادرای عزیز کسی میزنه شیروی نر اوشا وشا 1800 روبل. بله اکای گابزن افیر سمتون آمد اکا جون. رفتیم. رقم 1 10 تا. رقم 2 21 تا. رقم 3 21 تا. رقم 4 10 تا. رقم 5 12 تا. رقم 6 21 تا. رقم 7 رقم 17 تا. برادرای عزیز رقم 2 رقم 3 رقم 6 برادرو بره کردگن شیروی نر 21 دا. کسی خوشمنده مرحمت 900 روبلی برادرو بدرویا 900 روبلی بره دا کی مدرویا برادرای عزیز دا. رقم سلام علیکم و علیکم السلام اکای جهانزیب خوش آمدی. خوش آمده برادر. اکای شریف و رقم 5 هم میگرفته. اکای جهانزیب رقم 4 دلش برادرم می نویسیم رقم رو 5 می نویسیم شیروی نه رقم رو می نویسیم. رقم 7 اکای رسولی خوش آمده. رقم 7 بوشور اکا کرد. تمام اکا جان میشوریم.
رسول اکای رسول بچه اوچه سم تا پارتو قطی اکای جوانزب سموتونا پارتوین رقم یک در برادر یکم خوشمن است رقم یک هم خولیه رقم یک رقم یک ایجا با پولای اکای رسول بچه اوچه چیزی به پول در جای تا برادر عزیز برادر رقم یک و هفت اشکال نیست 5 کس هم بکشون برای اجرت نکنیم شیروی نار کشون در 5 کس برادر های نویسه برادر قرطه کشون 900 روبلی برادر بارش دیگه 900 روبل برادر از رقم یک و هفت موندگی های رقم یک و هفت در کی میدرو شیروی نار رقم یک و هفت بکشه که تمام اکای گبزن افیر میکشیم رقم یک و هفت خولی های کس میزنه برادرای عزیز اوش باشه بچه اوچه 3 رقم واره کرده برادر 2 رقم در اومدگی های اومد اکای جانده بسمود اومدگی های برجان اومدگی های رفتیم 2 3 4 5 6 2 3 4 5 6 2 3 4 5 6 1 2 3 4 5 6 خرطه برادر این اینجا میسته یک بار میخونیم اکای گبزن ایفی رقم 2300 اکای شریف و رقم 65 300 روبل داره اکای جهانزه رقم 400 برادرای عزیز کسی میزنه شیروی نر حول حساب میکنیم برادرها چند قبل ویگرش میشوه 3 رقم 2 رقم در اومده برادرای عزیز 3000 روبل ویگرش میشوه برای که برادرها 3 رقم برای دو کس در اومدگی است کسی میزنه 3000 روبل اوش باشه رفتیم رقم 2 21 تا رقم 3 22 تا رقم 4 20 تا رقم 5 20 تا رقم 6 10 تا رقم 3 برادرها با 22 شوه 3000 روبله اکای گبزن ایفی را شوه تا بچه چه ها شوه رقم ها را می نویسیم برادر از بعدی برای کسی کدام رقمی را می گیرم مرحمت بنویسه رقم 4 اکای جهانزب اکای شریف و 65 پفتور اکای اکرام 1 و 7 برادرای عزیز می نویسیم شیروی نرش
رقم اکای کی برادرای عزیز رقم 2 اکای حمید رقم 2 پارتفتان تمام اکا جون سوما پارت اکا دعوت واتساپ نویس اکای گردن افیر اکای ایباهیدین برادر عزیز برادر رقم 1 گرفتگان رقم 2 رقم 3 موندگان رقم 2 رقم 3 برادرای عزیز می نویسیم بله بله اکای اکرام شعر نه اکای اکرام بچه اوچا 1200 برادر جان آمد رقم 3 را کی میگیره رقم 3 اکای حمید برادر سمت پرت و اکای حمید سوال می پرت و یک اکای گبزن افیر بچه اوچا 1 دقیقه طاقت که برادر جان همین رقم را نویسیم برادر هم سمو را از بیرات کنیم بچه اوچا رقم 3 را اکای جهانزیب رقم 3 برادر اکای جهانزیب اکای حمید سمت پرت و برا جان رقم 2 برادر سمت پرت و شعری نه رقم 2 برادرای عزیز می نویسیم رقم اکای بهردین برادر اومدگه اکا جون اومدگه اکای جانزیب اومدگه رقم 2 برادر سمت می پرت یا خالی کنم رقم تا برادرای عزیز رقم 2 برادر خالیه رقم 2 را کی میگیره رقم 2 خالیه رقم 2 دگان خوش من باشه مرحمت برادر رقم 2 را به فکرم سمش آمد رقم 2 را به فکرم سمش آمد حتی نمیکشیم شروع کسی میزنه باشه بچه 1800 زحمت برد تمام گرد نیست اکای گردن افیر گرد نیست خاطر هم میکشیم شروع نر کسی میزنه باشه یا بار گردش کم رقم 1 کویشی 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای شریف و رقم 65500 داره اکای اکرام رقم 1 و 7 600 روبل داره اکای جهانزیب رقم 2 رقم 4 و 3 00 اکای حمید رقم 2 00 برادرای عزیز کسی میزنه شروع نروش شوا 1800 روبل رفتیم رقم 1
10 تا. رقم 2 12 تا. رقم 3 2 تا. رقم 5 11. رقم 6 11. رقم 7 20 تا. رقم 4 با 22 بچه اکی جهانزیب آش شود تا 1800 روبل داری. آش شود اکی جهانزیب. پفتار باشه پفتار می نویسیم برادر. پفتار باشه پفتار می نویسیم رقم رو. پنج شش اکی شریف و یک هفت اکی اکرام. می نویسیم برادر رو. اکی کی؟ اکی جهانزیب. برادر یاد بنویس. برادر رو اکی جهانزیب ده یک کس نویسه. برادر رو افیری هم برادر خفوه یک کس نویسه شک واکی افیره پیش رقمی اکی حمید بچه چه یه دقیقه اکی جهانزیب رقمش پس میکنه چون میکنه برادر. اگر پس نخود دمیتیم اکی حمید. علیکم سلام اکی جان. سمردین سلام علیکم اکی جان. و علیکم با سلام اکی سمردین. اکی حمید رقم 2 و 3. اکی حمید سمت پارت و اخته. رقم 4 کی میگیره؟ رقم 4 خالیه. رقم 4 اکی جهانزیب رقم 4. چور اگر یکون کارتا مادا اکی جان. اکی جان اکی جهانزیب رقمش را پفتاره یکم نویسون برادر دادم شا. اکی حمید بچه اوچه سمت پارتو. اکی حمید جان سمت پارتو شیرنه. برادر های از همون لایک های باباگی را میمونیم شیروی نه. رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7. برادرای عزیز میخونیم. اکی شریف و رقم 5 6 900 روبل داره. اکی اکرام رقم 1 و 7 0 0. اکی جهانزیب رقم 4500 داره. اکی حمید رقم 2 و 3 1200 داره. برادرای عزیز کسی میزنه شیروی نر اوش شوشه بچه اوچه رفتیم. رقم 1 بله اکی حمید آمد. 20 رقم 1. رقم 2 21 رقم 2. رقم 3
11 رقم 3 رقم 4 11 رقم 4 رقم 5 22 رقم 5 رقم 6 21 رقم 7 20 رقم 5 برادر با 22 آش شوته که اکی شریپو بچه اوچه آش شوته 1800 روبل داری آش شوه پفتار باشه برادر و پفتار می نویسیم رقم را 5 6 اکی شریپو آمد اکا جان یک از برادران نویسه اکی حمید اکی آمد می نویسیم برادران رقم ها را می نویسیم کسی کدام رقمی را میگیره مرحمت برادران بنویسه رقم شد رقم ها پفتار باشه پفتار می نویسیم چرا نه رقم ها را می نویسیم اکی اکرام اکی جهانزیب اکی حمید برادران رقم ها تون را نویسه اکی سمردین بچه ها چه قرض داده نمیتونم شیر نه قرض داده نمیتونم برادران می نویسیم رقم ها را شیر نه رقم ها را می نویسیم کسی کدام رقمی را میگیره مرحمت نویسه ای برادرها همه اکی حمید یک کس نویسه برادرها اکی حمید نویسه ایفی را پیش کن گوه ای برادر سم پا هفتگه سمش آمدگه ایفیرش قفوه 6 تا نگاه کده اکی سمردین بچه های اوچه من با سری خودم برادر جان کلام دارم برادر عزیز من 300 روبل در گب نمیره بچه های اوچه در سرم کلام دارم برادر برای 300 روبل گب میشنم برادر عزیز خودت میدونی کو در تای دست یا آدم دیگه کار کردن خودت میدونی برادر ای ما باشم من مقصد برون دادتیم برادران می نویسیم شیرای نه اکی حمید برادر ایفیر تا پیش کو اکی حمید ایفیر تا پیش کو التیموس رقم 4 1 4 برادرای عزیز رقم 1 7 4 کی میگیره 1 7 4 کسی میگیره مرحمت آدمایی که نه اومده برادران خوش آمده کسی میگیره برادران مرحمت اکی جهانزه برادر هم که گفتم تا ایفیر تا پیش کو نه کدی بچه اوچه چیکار کنم شیر نه مقصد اجداد نکنیم اکی حمید بچه ها چه رقم تا نشوندم رقم 1 7 4 برادرها کی میگیره رقم 1 7 4 موندگی است رقم 1 7 4 یکم خواهشمند باشه مرحمت رقم 1 7 4 کسی جلند داره مرحمت برادران نویسه رقم 1 7 4 خالی است رقم 1 7 4 شیرای نر هفتور اکی اکرام ایفیر تا برادر جان پیش کو اکی اکرام ایفیر تا پیش کو
لباید علیکم سلام اکا جون دا واتساپ بنویس بچه چه رقم رو بگم میپرتم سر اکای کی بچه اوچا اکای سمردین برادر عزیز و مختم میفهم بچه اوچا نیکی برادر جون ترا میفهم ایمان باشه برادر عزیز ما برورم در خود تیم رقم برادر عزیز سلام آقا چند سومیه 300 روبله برادر 300 روبله سری رقم 300 روبله برادر رقمی 4 کی میگیره رقمی 4 خولی های اکا جون شما اکا اکرام باشه اکا جون همه ایفیرتون رو پیش کنید التماس برادر عزیز اما در وقت که سمپارتوی در اومده ابران ایفیر در اومده ایفیر کش پیش بیاره زنده باشی برادر برادر عزیز رقم 4 کی میگیره رقم 4 کی میگیره رقم 4 خولی های برادر عزیز رقم 4 خولی های شیرو نر کی میگیره رقم 4 بله بله اکا اکرام اومد رقم 4 کی میگیره اکا اکرام واتساپ تبی برادر نویسوندم تا بته اکا حمید رقم 4 هم اخته نباشم برادر عزیز شیروی نر خرطر هم میکشیم اکای جانزه برادر نو زنگ زده بودی بچه اوچا نو زنگ زده بودی برادر خودت نو خطا گفتی مایلیش برادر جون 1 دقیقه به شیری نر 1 دقیقه به اکای جانزه تو برادر مقصد ایکای قدیما بازی میکنی شیر نر خود دستی برادر جون یکم بار ما 3 متر نپافتم شیر نر سمو دی جونا میشه بچه اوچا 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای شریپو رقم 5 6 2100 داری اکای حمید رقم 2 3 4 300 روبل داری اکای اکرام رقم 1700 برادر عزیز کسی میزنه شیروی نر 1800 روبل آش شود رفتیم رقم 1 11 رقم 2 11 رقم 3 20 رقم 4 21 رقم 5 20 رقم 6 11 رقم 7 12 رقم 4 برادر با 21 آش شوتا اکای کیای اکای حمید برادر آش شوتا 1800 روبل داری آش شو اکای حمید پفتار باشه پفتار نویسه
айноми умед бародаро 300 рубл омадагӣ айкияева айноми умед панҷу шаш пафтор салом алейкум ва алейкум бассалом акай умед суми худуд омадагӣ бачаёча 42 бародаро рақамҳоро менависем акай умед рақами сера мегирӣ акай умед рақами се холиай рақами се акай умед рақами акай икром пафтор тамом бародар акай ки ҷаҳонзеб ина сумуд рафт ҳол чека да ватсаптам мепартон акай икром сумуд омад браҷон сумуд омад бале бале акаҷон омад сумтон омад акай икром омад бародарои азиз касе мезана шерои нарост шавад рафтем 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 мехонем акай икром рақами 1 300 рубл дора акай шарипов рақами 56 1500 рубл дора акай ҳамид рақами 2 4 1500 рубл дора акай умед рақами 300 бародарои азиз касе мезана шерои нар ош шава шерои нар 1800 рубл ош шава рафтем рақами 1 10 та рақами 2 11 та рақами 3 рақами 3 карол рақами 4 22 та рақами 5 21 та рақами 6 10 та рақами 7 12 та рақами 3 бародаро ба 3 карол ош шава бачаёча ош шавата акай умед бародар ош шавата 1800 рубл дорӣ пафтор боша бародаро пафтор менависем ва алейкум бассалом акай шоха хуш омадӣ раҳмат зинда бошем бародаро менависем рақами 3 акай умед
جای خالی است. رقم 4 اکای حمید. رقم 2 اکای شوخ حالی برادرها اگر پس کنن برادر جای خالی می شود. اکای کی پس اکای کی گرفته خواهی اکای 5 6 70 4 2 نه اکای شوخ رقم 1 2 7 خالی است. رقم 2 5 اکای شوخ براجان 1 و 7 اکای گبزن افیر. رقم 2 را کی میگیره؟ رقم 2 خالی است. رقم 2 رقم 2 برادرها کی میگیره؟ رقم 2 را شیرای نر می نویسیم. رقم 2 خالی است. گبزن افیر بچه ها چه سوم تا پرتو. رقم 2 اکای امید. خاطر هم میکشیم شیرای نر کسی میزنه بچه ها چه آش باشه میکشیم. اکای حمید بچه های چه اکای امید گریف برادر جان یا در خودت هم برادر یکم خودت نویستی در خودت هم برادر یا اکای امید دا. اگر اکای حمید سگلستی ده اکای امید نویستی بشه. برای که یکم خودت برادر نویسندگی. سلام و علیکم بس سلام خراش تمام راجون اکای منوچهر و علیکم بس سلام برادرم خوش آمدی. اکای گبزن افیر براجون سمود آمد اکای منچر برادر رقمالی پرش لگه بچه و چه رقمال پرش لگه برادر جون. اکای اکرام بچه و چه همیجا باشی براجون رقم تا پست نویسوندی رفتی برادر 300 روبل در دستی ما داری. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم. اکای امید رقمی 3 و 2 1200 داره. اکای حمید رقمی 4 1200 داره. اکای شریف و رقم 5 و 6 900 داره. اکای گبزن افیر رقم 1 و 7 00. برادرای عزیز کسی میزنه شیروی نر آش شود. رفتیم. رقم 1 12 رقم 2 10 رقم 3 10 رقم 4 رقم 4 20 رقم 5 22 رقم 6 11 رقم 7 20. برادرای عزیز رقم 5 با 22 بچه اوچه اکی شریف و بچه اوچه آش شوتا برادر آمد اکی گبزن افیروج اکی آش شوتا با 22.
менависем пафтор боша 56 пафтор акай ҳамид рақами 4 акай умед боқӣ монда карта гузарон тамом акай умед ватсапда бинавис ватсапда рески навис мепартум та ватсапда навис рақами 2 бародар акай гиёсиддин шери нар бародари азизум хуш омадӣ менависем рақами 1 3 5 1 3 7 бародарон мондагиай рақами 1 3 7 рақами 1 3 7 бародаро кӣ мегирад рақами 1 3 7 рақами 1 3 7 бародаро кӣ мегирад қартара кашем рақами 7 акай шавқат хуш омадӣ акай шавқат хуш омадӣ брат акай икром сера бигӣ акай икром рақами 3 акай шерзод бародар акай шерзод рақами 3 акай икром рақами 1 мондага акай шерзод якум гирифт бачаюча акай икром рақами 1 мондагиай акай шерзод сумта парту бародарои азиз рақами 1 кӣ мегирад акай умед бародар ман аз сумуд рафт 1200 рубл рафт акай шавқат бародарои азиз акай икром рақами 1 акай икром рақами 1 бародарои азиз акай шавқат акай икром гирифтагиаша бародаро акай гиёсиддин бародар сумта мепарту ё намепарт акай кӣ акай шерзод сумта мепарту и рақами 3 бародар акай шерзод сумта парту акай шерзод бародаро акай шерзод бародар сумша напартов рақами 3 ра кӣ мегирад рақами 3 холиай
اکای برادر رقم 3 را کی میگیره؟ اکای کی میگیره؟ اکای امید. ای اکای شوقات. رقم 3 را کی میگیره؟ بله بله اومد رقم 3 اکای شوقات. برادر قرطه را میکشید. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. برادرای عزیز بعدی که قرطه را کشیدیم برادرها مقصد هوی کردیم کس پفتور است سرز پفتور نویسندم گیره. اکای شریف و رقم 5,6,2,100 روبل داری. اکای حمید رقم 4,900 روبل داری. اکای گیوسیدین رقم 2,00. اکای شوقت رقم 7,3,00. اکای اکرام رقم 1,00. برادرای عزیز کسی میزنه شیروی نر اوش شوه. رقم 1 21 تا. رقم 2 21 تا. رقم 3 10 تا. رقم 4 11 تا. رقم 5 12 تا. رقم 6 11 تا. رقم 7 10 تا. برادرای عزیز رقم 1 قطعی رقم 2 21 دا برادرو واره کرگن کسی خوشمنده مرحمت واره دا بدرویم. 900 روبلی واره. 900 روبلی واره برادرو کی میدرویم؟ واره دا کی میدرو شیروی نر؟ واره دا 900 روبلی. اکای کی؟ رقم 1 اکای اکرام قطعی اکای گیوسیدین واره کرگم. اکای 7 واره. اکای شریف او 6 و 7 هردش برادر. 6 و 7 اکای کی هردش واره اکای کی. رقم 3 4 5 برادرها کی میدروه؟ 3 4 5 را. 5 6 5 6 برادرها 5 6. برادر رقم 3 4 7 خولیه 3 4 7 واره برادر کی میدره 5700 روبل برادر ویگری شد. رقم 3 4 تمام رقم یا فکر شوقه. می نویسیم برادرو اکای شوقت ایفیر تا پیش که بچه های چه ایفیر تا پیش که برادر 10 بار گفته استم تا شیر نه.
حمید وارد کوشمن رقم 4 تمام رقم 4 اکای حمید برادر رقم 3 در کیمید رو رقم 3 خولیه برادر رقم 3 خولیه رقم 3 برادر کی میگیره رقم 3 را شیروی نار واره بچه ها چه 5700 روبل ویگریشه برادر در 5 قرطه کشم در 6 قرطه کشم شیروی نار 6 قرطه در کشم 3 واره تمام اکای ابو بکر خوش آمدی اکای ابو بکر خوش آمدی براد 900 روبل برادر 900 روبلی بره سم تا پارتو اکای ابو بکر تمام اکا جان تمام شیری نه تمام ساعت خویی داری برادر هم سمی اکای باکرمون بیا شیروی نار سر میکنیم خارطه را میکشیم اکای باکر سم شما کسی میزنه شیروی ناروش رقم های چند خولی اکای مزبور جان برادر عزیز بره رفته سه بچه ها چه بره اولی رقم خالی برادر اولی بعدی بره کسی میتونه برادر رو پیشکی بنویسه برای اوی برادر رو افیراتون پیش کنید کسی میزنه برادر رو 5700 روبل آشه باشه 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای اکرام رقم 100 اکای دیوسیدین رقم 200 اکای شوقت رقم 7300 روبل داره اکای شریپو رقم 56 300 روبل داره اکای حمید رقم 400 اکای ابوبکر رقم 300 برادرای عزیز کسی میزنه شیروی نر آش باشه بچه اوچه 5700 روبل رفتیم رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 11 رقم 5 20 رقم 6 21 رقم 7 رقم برادر 30 رقم 7 30 اکای شوقت رقم 7 برادر آش شوات 5700 روبل داری آش شوات رقم 7 30 هفت پفتور می نویسیم رقم 3 ابوبکر
اکای عزیز جان شعر نه رقم 5 میگیری؟ اوش شوا. اکای عزیز رقم 4 شریف و 5 6 رقم 1 2 موند رقم 1 2 1 2 رقم 1 2 کی میگیره 1 2 را؟ اکای عزیزالله برادر رقم 1 2 را میگیری؟ اکای مزبوز جان خوش آمدی. یک دو اکای مزبوز جان. برادرای عزیز اکای عزیز رقم 4 تمام اکای عزیزان برادر آمده باشه شیرای نه تمام برادرای عزیز سما را میپرتیم تمام. اکای ابک رقم 3 عزیز رقم 4 1 2 اکای مزبوز جان. برادرای عزیز دقیقه شریفو برادرو کسی با کدام نام سوپ هفتگی بنویسه. برادرای عزیز کسی با کدام نام سوپ هفتگی بنویسه. اکای شوقت برادر اکای دوجم 900 روبل عبدو 600 دوری قربان محمد. برادر به نام قربان محمد ایکیای به نام قربان محمد تمام برادر 1500 به نام اکای شریف اومده. اکای عزیز بچه اوچه با کدام نام سمود نبی اکای عزیز؟ قربان اکای عزیز برادر سمت بنویس با کدام نام بیا. برادر همه اکای عزیز برادر بگه نویسه.
نه اکای سایدامیر بچه ها چال نیست. برادرو اکای همو اکای عزیز دکجا همو اکای عزیز بگیم برادرو رقم شد بنویسه خطیابی با کدام نام سمش آمدگی هوای بنویسه. اکای عزیزی ما کجا شد؟ برادرو رقمی 4 کی میگیره؟ رقمی 4 کی میگیره؟ رقمی 4 خالیه کی میگیره؟ شیروی نر نویسه برای که اکای عزیز نمیدونم کجا شد. رقمی 4 کی میگیره؟ اکای عزیز 10 بار شد بچه ها چا می نویسم تا برادر با کدام نام سمود آمدگی های 10 بار شد برادر دمی افیر گفته سمی اکای عزیز نامود با کدام نام پل پرفتی. تمام براجان حال پراویکا میکنیم. چند سم پافتگی اکا واتساپ پافتم کو اگه تمام اکای از اول واتساپ هم میبینم بچه ها چا دایجا برادر یا آمدگی های اکای رفتیم برادرو میکشیم اکای از جون بچه ها چا افیر تا پیش که شیر نر همه هر یه رقمی که میگم برادر جوش دستوی دودن گره افیر تا پیش که اکای از جون ای سهر برادر ده همه جا اوز میفهمیده است یا اتوید نمیتی افیر برادر افیر تا پیش که اوکیو اتویتی 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم. اکای شریف و رقم 56200 داری اکای شوقت رقمی 75700 داری اکای ابوبکر رقمی 3600 روبل داری اکای عزیز رقم 400 اکای مزبور رقمی مزبجون رقمی 1 و 2 برادر 00 برادرای عزیز کسی میزنه شیروی نر آشای تمام اکا جون تمام رفتیم رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6
12 رقم 7 21 برادرای عزیز اینجا رقم 4 قطعی رقم 7 برادرها با 21 دا واره کرگن کسی خوشمنده مرحمت واره دا بدرویا می نویسیم برادرها واره دا کی میدروه 900 روبلی واره شیروی نر 900 روبلی واره کسی خوشمنده مرحمت بدرویا واره دا 900 روبلی برادرها واره شگه کسی خوشمنده 2 3 اکای شوخه 2 3 اکای شوخه رقم 6 اکای شریپو اکای ابوبکر بچه اوچا برادر عزیزم برادر دیر نکو گفتم ما برادرها عیس کن مرده گوی برادرای عزیز افیراتونا پیش کنه رقماتونا در لبای کس میتیم بچه اوچا 56 اکای شریپوف بوده 56 اکای شریپوف برادرای عزیز رقم 1 موندگه 1 برادرای عزیز بنام معروفویچ سومیش کیه برادرها بنام معروفویچ سومی کیه بنام معروفویچ برادرها سومی کیه اکای شریپو بچه اوچه می نویسی بله اومد نه اکای ابو بکر نگرفتم بچه اوچه رقم 1 کی میگیره گذاروندم 1800 تمام اکای شریپو اومدگه برادر اکای ابوبکر تو دما زنگ زن بچه اوچا زنگ زن ما خطیت گاو زنم رقم 1 کی میگیره رقم 1 رقم 1 کی میگیره الو کی خدا که اکای ابا گوش که دبر جون ما از سحر دهنم دارید افیراتونا پیش کنه میگم شعر نار بنویسه نمینویسه کسی دیگه میگیره شعر نار ختم فهم من با خدا یا بار دوش میکنم دو بار دوش میکنم ای دوش کنه شم رفت اکای ابا برادرای از رقمورا گیره میگم خپ دام است افیر تا 10 بار شد برادر پیش کنه میگم تا شد بیادم اینا اکای
майли гӯш ку акаҷон. Акаи шуха сумак омад тамомоли адамак пеш акаи шуха 2 3. Акаҷон тамошо ку баъди акаи азиз якум акаи шуха 2 3 нависонд, ба акаи Шарипов рақами 6 5 нависонда, ба далш мера бача заима вара гуфти ба. Фаҳмиди сеима вара гуфти. бародар ман инҷа комментар хай акаҷон ма чикор кунам комментари хима нигаҳ мекунам неким шер на илтимос пеш ку инта рақами яка мегири ака. ба худо акаҷон дар ини мана хоҳи скриншот мекунам роид мекунам. Значит ягон вайш дагайда туғри ака гап нест майлиш. Акаҷон начи пурсум. Бародарои азиз як чи дига бародаро тамом ҳама омадагай бародаро ҳама омад рақами якам гирифтан акай рубли дига мада 100 рубли дига мада гирша не акаҷон акай шоха рақами яка акай ки гирифт Абубакр я бара тамом бародарои азиз як чи дига мегум шерои нар ба номи Қурбон Муҳаммад бародаро кияй Қурбон Муҳаммад акай Шарипов бачаи оча номи худ ба номи Дуҷура аян олбе Дуҷасур ай бародар ака ман як соатчи 1870 намебини чӣ картаи мара дар дига одамети ман дар картаи худам акаҷон наомада шер нар чӣ кунам дар комментария номад набаромадест ба номи ки мепартоисма тамом ба номи Қурбонхуҷа бародарои азиз рафтем акай Абубакр 300 рубли дига бачаи оча парто акай Абубакр 300 рубли дига мепартои тамом акаҷон дидум шер нар дидум сумуд 1800 омадагай дар дасти ман истодагай бача оча баъди бара брат акай Абубакр ҳоли парто бародар шутоби ҳисобкитоба бародар туғри кунем шери нар ҳисобкитоба туғри кунем акаҷон то бародар рақама нагирифти сумта на парто шери нар ҳисобкитоба туғри кунем бародар варода бародар ба туғри намегирам бародарои азиз қартара мешурем шерои нар касе мезана бародарои азиз ош шаваша 5700 рубл ош шава тамом бародар омад сумуд омад бародари азиз сумуд омад 300 рубл касе мезана бачаи оча ош шава 5700 рубл вигришай тамом омад акаҷон омад мон рақами хокан радиои каш тамом не браҷон ҳама сумуш омадагиай рафтем 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 мехонем акай Шавқат рақами 7 5700 акай азиз рақами 4 00 акай Шарипов рақами 65 1200 рубл дора акай Шоха рақами 23 00 акай Абубакр рақами 1
0-0. برادرای عزیز کسی میزنه شیروی نر آش باشه بچه اوچه رفتیم. رقم 1 20. رقم 2 10. رقم 3 21. رقم 4 20. رقم 5 11. رقم 6 20. رقم 7. رقم 22. اکای شوقت یه بار دیگه بچه اوچه آش شوتا 5700 دیگه داری. آش شوا رقم 22 آش شوتا. رقم 7 برادر با 22 آش شوشه. 22 رقم 7. اکرام رقم 5. رقم 7 شوقت. می نویسیم شروع نه رقم ها را می نویسیم بچه ها چه رقم ها را می نویسیم. برادر نامو چیه ده ایفیر نامو چیه؟ اکای شریپو برادر اکای شریپو تمام اکای شوقت نپرتون. اکای شریپو برادر رقم 5 گرفتگیان اکای شریپو. رقم 5 گرفتگیان اکای شریپو یکم رقم دیگر را بگی. برادرای عزیز می نویسیم رقم ها را شروع نه رقم ها را می نویسیم. 6-4 6-4 اکای شریفو. بله بله اومد اکا جان اومد. برادرای عزیز رقم 1 2 3 موندگی های. رقم 1 و 3 اکای گیاسیدین بود چی بود برادر اینی هوای. اکای گیاسیدین یا رقم بازی کرگی رقمی دادا یا دف بازی کرگی. برادرای عزیز رقم ها را می نویسیم شیروی نه رقم ها را می نویسیم. یا رقم بازی کرگی
برادر عزیز می نویسیم رقم 2 1 2 3 را کی میگیره؟ 1 2 3 خالی های. اکا رقم 2 را بیا برادر با افیر تقفا کن. رقم 2 را من این دفترم در نویسندگیم 3 بازی پیش برادر گیاسیدین رقم 2 0 گیاسیدین یا دیگه دیگه برادر گوش کو. آواشم چیکار کنم تا رقمو تمام یا پرتم تا سمتا ابران وزرت گویی می پرتم تا رقم 1 2 3 برادرها کی میگیره؟ رقم 1 2 3 را تمام براجان تمام. چیکار کنم؟ رقم تمام یا سمتا وزرت کنم؟ نامری کتا پرتو که رقم 1 2 3 را برادرها کی میگیره؟ رقم 1 2 3 خالی های. رقم 1 2 3 دا برادرها یگان خوشمن هسته. اکای شوقت 1 2 3 تمام. اکای شوقت بچه ها چهار سرش میکنیم. اکای شوقت سمتا پرتون اکای شوقت برادر این از سمود 10,000 خطر را میکشیم. شیروی نر کسی میزنه آش شوا. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. میخونیم. اکای اکرام رقم 5 600 روبل داری. اکای شوقت رقم 7 1 2 3 200 روبل داری. اکای شریف و رقم 6 و 4 600 روبل داری. برادرای عزیز کسی میزنه شیروی نر آش شوا. 1800 رفتیم. رقم 1 10 تا. رقم 2 10 تا. رقم 3 20 تا. رقم 4 22 تا. رقم 4 رقم 5 22 تا. رقم 5 رقم 6 20 تا. رقم 6 رقم 7 21 تا. رقم 7 رقم 4 و رقم 5 برادرها با 22 باره کرگن. کسی خوشمند های مرحمت. رقم 4 رو برادران ما نمیخواه خودش معلوم های. ور شوقت
акай Шавқат браҷон 200 рубл дори 700 рубли дига парту бачауча 700 рубли дига мепартоӣ. گیر آخی اکا فرق نداره گیری گیر. اکا ششم بگیفته تمام براجان رقم 6 شریفو. اکا شریفو بچه های چه سوم پرتوی. اکا شریفو 300 روبلی دیگه بچه ها چه. رقم 1 و 3 اکای حالی برادر یه دقیقه اکای که نموشی یا مزبوط جان برادر رقم 1 و 3 را گرفت. اکای شریف و بچه ها چه گرفتگیم وره های بله بله اکا جان وره رقم 2 موندگه وره رقم 2 موندگه. اکای شریف و بچه ها چه 300 روبلی دیگه پرتو برادرون. نه 100 روبلی برادر 900 روبلی وارش لگه چه نه 900 روبلی. دو دولتیار برادر سمت پرتو شیرنر سمت پرتو 900 روبلی برادر سمت پرتو. بله بله اکا جان اومد اکای کی اومد اکا جان اومد. اکای شریف و بچه ها چه اومد. اکای دولتیار بیا بچه ها چه تسترش گیر قرطه را کشیم. اومد اکای دولتیار هم اومد. کاسه میزنه برادر باشه باشه.
شمشاد علیکم و سلام اکای شمشاد، خوش آمدی. یک دو سه چهار پنج شش هفت، یک دو سه چهار پنج شش هفت، یک دو سه چهار پنج شش هفت. بخونیم. اکای شریف و رقم 4600. اکای اکرام رقم 5600 روبل داره. اکای شوقت رقم 7300 روبل داره. اکای مزبون جان رقم 1300. اکای دولت چه نام شما کمونال به دولتیار برادر رقم 200. برادرای عزیز کسی میزنه 5700 روبل برادر باشه باشه. رفتیم برادرای عزیز. رقم 1 10 تا. رقم 2 21. رقم 3 21. رقم 4 22. رقم 4. رقم 5 20. رقم 6 10. رقم 7 20. رقم 4 برادر اکای شریفو 5700 روبل. رقم 4 آش شوت اکای شریفو آش شوت براجان با 22. رقم 7 اکای شوقت 64 3 شمشاد. اکرام رقم 5 رقم 1 2 را کی میگیره؟ 1 2 اکا جان بعدی برای کسی میتونه کدام رقم؟ 1 2 1 2 را برادر گرفتن. اکا جان در افیر نویس رقم 1 2 را گرفتم تا اکا نکن در افیر نویس. اکای شوقت برادر 1 2 را گرفتن اوجه. برادر 300 روبل کی پفت اگر شیروی نر بنویسه برادرای عزیز. 300 روبل کی های دلشی میریم برادرای عزیز. اکای شمشاد رقم 3 رقم 5 کی گرفته گه 5 اکای اکرام.
برادرای عزیز مقصد سمی هم آمدگه همی اکی کی ما پرفتم تمام اکا جان 0-0 اکی شم شدم سمی هم آمدگه شیروی نر کسی میزنه آش شوه برادر رقم نگرفته سم نپرتو اکی جی جی مادا اکا جان رقم گرفتگیان شیر نر رقم گرفتم میکشیم خاطر 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکی شریپو برادرای عزیز شیروی نر پیش برادر رقم گرفتن سم نپرتو شیری نر پیش رقم گرفتن سم نپرتوی اکی شریپو رقم 64 5100 روبل داری اکی شوقت رقم 700 اکی مزبون جون رقم 1200 اکی شمشاد رقم 300 اکی اکرام رقم 5300 روبل داری برادرای عزیز کسی میزنه آش شوا رفتیم رقم 1 21 رقم 2 21 رقم 3 21 رقم 4 10 رقم 5 21 رقم 6 10 رقم 7 10 1 2 3 5 برادران 900 روبل 4 رقم 21 ده واره کرده کسی خوشمنده من 3 رقم دیگه ده برادرایی که در رقم های خودشان میدرن مرحمت درن اگر ندرن باباشکا سلام علیکم هست جای براتی اکی باباشکا بچه های چالی میشوه به نام جمشیدی ا سمی کیای برادر به نام جمشیدی ا 7 پس تمام برادر رقم 1 4 6 7 نیسته برادر در 4 رقم کشون 4 بره تمام اکی باباش که رقم 4 ایخته است 900 روبل پرتو شوقت چورا بگی اکی شوقت چورا بگیرم اکا اکی شریپو رقم 4 اکی شریپو رقم 4 دمه در اومده تمام اکی شریپو رقمش دمه در اومده رقم 4 اکی شریپو اکی باباش که برادر یگان رقم دیگر را بگی اکی شریپو در رقمش در اومد یگان رقم دیگر را میگیری شیر نر رقم 1 2 3 5 برادر اکی رقم 6 و 7 کی میگیره شیروی نه رقم 6 و 7 مضمون جون رقم 1 2 رقم 6 و 7 اکی چیم برادر سومد آمدگه شیری نه رقم 1 2 3 5 برادر 1 2 3 5 چرا چی میشون مضمون جون رقم 3 زیرا چی میشون 1 2 درآمد بود 5 3 عظمت رقم 1 2 3 خودش برای دقیقتی 5 1 2 3 5
برادر اکیای این بوله بی اکیای مدد کنجون رقم یک دو سه اول نیست کو اول نیست خیر رقم درومت سه دار سه برادر میگم چوی خیلی تو رقم سه هم برا کردم چهار رقم برادر اکای باباشکا گذشت بچه ها چه رقم 6 و 7 ایتش میگیری 6 و 7 برادر اکای باباشکا 6 و 7 زمان نمیشم میگم این سه را ای کوکو رقم سه اکیای همینه اکی شمشد شمشاد بنای سوخی این مماس که رقم شمشاد رقم سه رقم سه آخی برادر رقم 1 2 3 4 5 برا کرده بکش برات تمام اکای باباش که فهمونه برادرو اکای باباش که رقم 6 و 7 میدروه و نمیدروه سمش آمدگی های تمام برادر اکای باباش که گب نیست 1 3 5 برادر این کیه 5 کش اکای اکرام 5 اکی شرف و رقم دادم اکای شراب یه رقم دادم چند سمیه 300 روبلی برادر 300 روبلی آخی برادرای عزیز چرای نر مقصد یه دماغیستی هم شما را برادرها گذارونیم سمای شما را برادرای عزیز رفتیم برادرها میکشیم خرطره 1 2 3 4 5 6 برادرها با ابرا نمیگیریم در 2 3 4 5 چند؟ 1 2 3 4 5 اکی اکرام رو بیش هست اکی اکرام رقم چنده؟ تمام اکنون کبری شو اکی کی 5 چند داشت مینوس کردی برادرها میکشیم شیروی نه رفتیم اکی ایزد براجان 300 روبل کن رفتیم 1 2 3 4 5 1 2 3 4 5 1 2 3 4 5 1 2 3 4 5 6 برادر یاردمچی نداشتم بچه چه من میول یاردمچی اومد برادر اولی همشون اشتیاق میکنن شیروی نر من اکل قرطه ایس برادر تیز میره بازی برادرای عزیز یه رقم در اومدگی کسی میزنه شیروی نر 2100 روبل آش شواشه بچه میخونیم اکی مزبون جان رقم 1200 اکی شمشاد رقم 300 اکی شریف و رقم 4200 داری اکی اکرام رقم 5 300 روبل داری برادرای عزیز کسی میزنه شیروی نر آش شوا رفتیم رقم 1 10 تا رقم 2 11 تا رقم 3 20 تا رقم 4 21 تا رقم 5 21 تا برادرای عزیز رقم 4 قطعی رقم 5 برادرها 21 ای کسی خوشمند مرحمت 1000 روبلی وره برادرها در رقم 1 2 3 کی میدروه برادر رقم 6 و 7 بازیده نیست ای رقم 7 اکی شوقت رقم 7 بازیده نیست ای برادر رقم 7 بازیده نیست ای رقم 1 2 3 در کی میدروه رقم 1 ای برادر گریف اکی کی رقم 1 اکی در رقمش دل اومدی برادرمون
من میگیرم کارتای گام نیست که جون رقم یک دو دیم تا رقم یک برادر در کارت خودش در آمده که مضمون جون بنویس رقم 2 3 را کی میگیره 2 و 3 1000 روبلی رقم 2 و 3 رقم 3 اکای شوقات برادرای عزیز اکای شوقات اکای شمشاد رقم چند بود؟ دو را اکای شوقات رقمی اکای شمشاد رقم چنده؟ رقم 2 اکای شمشاد برادر عزیز رقم تا نمیتین بچه چه قرض نکنه برای که برادر اجداد نکنی کنی کی میدروه رقم 3 را اکای کی گرفتگی های رقم 2 هم اکای شوقات میگیری باره نیسته اوخی باره برادر اکای منوچیر رقم 2 را اکای شوقات میگیری تمام برادر رقم 2 و 3 اخیت های پارتو برادر 2000 پارتو سندورا اکای شوقات اکای شوقات 2000 پارتو اکا جان پریز من اینجا 2 رقم برای کرده 3 رقم دیگه در اومد برادر خوی پارتو برادر جون چی با اکای شمشاد برادر 1 ساعت اجرات کردم میشینم برادر عزیز وره برادرها همه خیلی چیز داره که در باید خاطر کشی آخی میگم اکا میدروی میشین نگاه کده این مردک تو را اجرات کرد نه در اومدی رقم گرفت مزه جنبون کی؟ اولی می پارتی رفت اکای شوقت اولی میبینم 2000 اکای شوقت اومد اکای شمشاد واتساپ ما دنویس با ما برادر زنگ میزنم میگم تا واتساپ دنویس برادر 4000 بگیری شد رقم میگیری برادر اون کسی که دتیم تمام اکای شوقت اکای شمشاد برادر اینترنت سوز باشه رقم 3 خودت برادر گیر رقم 3 خودت اکای شوقت بنویس رقم 3 را اکای شمشاد دا نه باشه بودید که خودش گفت تمام 1000 روبل باره 3 برش زد باره 3 را برادرها اکای شمشاد سم تا پارتو 1000 روبل اکای شوقت دوره برادر میدروی یا نمیدروی همیشه بگو رقم 1 برادرها خالیه رقم 1 رقم 1 برادرها خالیه رقم 1 3 را که میگیره اکای شوقت میگیری اکای شمشاد شوقت رقم 1 بنویس رقم 3 را که میگیره رقم 3 اکای شمشاد رقم 3 را میگیری نمیگیری براتون اکای شوقت برادر دامو کامنتاری بنویس اکای شمشاد گو که برادر میگیری رقم یا نمیگیری گو گوش که استم اکا تو
شکر میشه اکا جان میدونم واسه اکا جان در افیر بخدا اکا جان اینجا نویسونده سین. آخی اکای شمشاد 10 بار گفته سمین اینجا در افیر نامبر که اسم برادر افیر تا پیش که شیر نرد رقمی 3 شدودگیم شستم شپارتی ها. آخی گرفتم این اینجا گرفتگیم بخدا هوای ها. نه مقصد اکا جان می پارتی یا نمی پارتی برای که وارد از حریصه و گم کردگیم بچه اوچه مقصد حالی بیا چکش حل کنو کرا ریسک کشم کارتره اکا جان نمیتیم رقم سیر نموشم مال شکر بوزی جان خفه نشو بچه اوچه برای که برادر احمد خود میدونی که ما کلان دارم نگاه که هستیم اکا جان روبل بوزی نداره دیگه اکا شمشو چند سن داره؟ نه بربین اکای شمشاد 0-0 ای تک برادر رقم سه را میتیم در اون کسی دیگر شیر نر خفه نشو نه حوزی پارتو اکا تمام پارتو نمی حوزی پارتو تمام برادر ها همین رقم ها را میگیره شیروی نر مقصد سوما ریسکی پارتو اجراد نکنیم اخی آخی میدونم اکای چی برادر میدونم برادر از من امجا اکای برادر سوما نمی پارتیان چیکو کنم برادر رقم 6 و 7 در بازی نیست بچه برادر جان دیگه شعری نر در افیر بنویس برادر از واتساپ دیگه اپدیت نمیتیم در یگون کس برای که برادر در افیر نیستی چخه هم برادر هم میگه که چی با برادر در افیر نیسته در واتساپ مینویسه رقم میگیره اونجا در واتساپ مردم استوده تو در اینجا مینویسی برادر عزیز نویس در افیر رقم تیم تا اکای واسه برادر تسترش گیر اکای شمشاد اکای واسه برادر عزیز زنگ زدی اکای شمشاد سوما پارتو شمشاد اون پوسته اکا فرق کلام داره شعری نر یا نمودی گاو زده استیکی این مردم برادر نه یازنه ایتیه نه یازنه ما کی دا افیر و او می نویسن رقم ها میگیره گشکه تو می نویسی میگی او رقم دامتی تی را فهم کو بچه او چه اوخی تو بیسم بوزی نکایستی هیچ کم بیسم بوزی نکایستی در ایجا برادر برای هم سمتان رقم می نویسن اوخی یا نمود یا خیلیش گاو میزنه که برادر رو در واتساپ نویسونده است میگه که برادر من در واتساپ رقم میگیرم همون رقم با من را تیمه سم داده میگیرم اوخی برای همه سم داده ایجا میگیره ایجا اون کس نه یک از یازنه یک دیگه در یازنه اوخی اکای باباشکا فهمیدم براجان اوخی هم سوما پارتی ها سوما نه پارت افتین برادرای عزیز رقمی 3 در ایش کنه میدرو در 4 قرطه میکشم رقمی 3 در یکون کس میدرو رقمی 3 در یکون کس میدرو برادرای عزیز رقمی 3 در یکون کس میدرو یا رقمی 3 در واره در برادرها 1000 روبلی واره یکون کس میدرو نباشه در 4 قرطه میکشم شیروی نار ما همه اپدیت دادن گید یگان چه واتساپ در رقم نتیازم ها برای که برادرها در افیر جدا دارن 4 نفر در کش تمام اکای کی شوقت میکشون بچه اوچه 4 نفر در میکشون کش برد تمام برادر برای که رقمی 3 سمش اومدگی نیست
رقم چند در رقم 3 رو دارید که 1 2 4 5 تمام میکشیم برادرای عزیز، میکشیم کارتا رو. برادرو برای یک واره برادرو 10 ساعت چی 18 داریم برادرو، همین لوچی واره نشوه خوبه. 1 2 4 ایش چنده 5 1 2 4 5 5 1 2 4 5 1 2 4 5 1 2 3 4 5 6 7 8 9 این هم جمعه ایسا میخونیم. اکای دولتیار برادر روی خاطر کشیدم. رقمی اکای شریفو رقمی 4 200 داری. اکای اکرام رقمی 5 300 روبل داری. اکای شوقت رقمی 2 1 0 0. برادرای عزیز کسی میزنه شیروی نر آش شوشه بچه اوچه 4 رقمای 3200 روبل برادر آش شوه. 3200 روبل کسی میزنه آش شوه. رفتیم. رقمی 1 21 تا. رقمی 2 20 تا. رقمی 4 11. رقمی 5 11. رقمی 1 برادر آش شوه تا برادر. رقمی 1 3200 روبل آش شوه تا برادر آش شوه. با 21 برادرای عزیز شیروی نر مقصد تی رقم ها را دیگر ریسکی بچه ها چه بنویسه پفتوای نشوه. اکا از رقم 6 اکا شوقت اکا پرتو تمام. اکا اکرام رقم 5 اکا اکی رقم 1 اکا منوچیر دیتر میدرم تمام. اکا شوقت رقم 2 3 7 اکا بابوشکا برادر ماده بگی. اکای جیم برادر نام تا بنویس اخی کدام رقم ها میگیری کدام رقم. رقم 2 3 7 3 و 7 2 و 3 اکای شریف و رقم 7 موند. رقم 7 اکای جیمی برادر. تمام اکا جون همه رو نویسم رو یادم که اکای جیمی پیش بیر کسی سن نداره. اکای منوچر سون پرتو اکای منوچر 600 رفت میگره اکای عزیز. اکای جیمی 600 میپرده. اکای جیمی 600 پرده. رقمی چند دیگه 7 اکای بابوشکا اکای جی برادر سوم تا میپرتای قطعی اکای بابوشکا سومت با کدام نام آمدگی های سوم پریود نپرتوی برادرای عزیز سوم پریود نپرتوی 7 من یکم نویستم. چند سوم پرتوفتی برادر اکای ایدی بکای ولی بی 3000 اکای ایدی بک اومدگی های اکای بابوشکا 3000 اومدگی های اکای منوچر برادر خود ای توجیکستان نپرتوی
آمده که من چشت سه رقم نویس دو رقم میگیره ده که من چیر ای اکای بابوش که چند سون داشتی؟ اکای باش که 3000 اومده گه همه دو را برادرای از قرطه را میکشیم شیروی نه قرطه را میکشیم همه تغری های برادر رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 کیسم دو را از اومد لیده اکای اکرام رقم 500 اکای منو چه رقم 1 300 روبل داری اکای بابوش که رقم 4 2 700 داری اکای شریف و رقم 2 و 3 3 و 600 داری اکای جیم برادر رقم 7 برادر 300 روبل داری برادر از کسی میزنه شیروی نر آش شو اکای شوقت نه وارد دیگه ادین نبنویس شو رفتیم گیر براد اکای باباش که برادر این همجا یکم اکای کی نویسوندگی های اکای جیم برادر 3 و 7 نویسون ما گفتم رقم 3 را گرفتن 7 تا میگیری گفت میگیرم رقم 7 دادم ش اکای باباش که تمام اکای منوچهر اومدگی های سمود میخونیم رقم 1 10 تا رقم 2 12 تا رقم 3 20 تا رقم 4 11 تا رقم 5 20 تا رقم 6 20 تا رقم 7 رقم 22 تا رقم 22 تا آش شوا اکای جیم برادر آش شوا تا 1800 روبل آش شوا اکای کی پفتور میگه رقم 4 اکای بابوش که پس اکای اکرام اکای عزیزم رقم 6 پفتور اکای بابوش که رقم 4 بود اکای شریف 2 3 رحمت اکای پفتور اکای جیم رقم 7 چنده رقم 1 منوچهر رقم 5 اکای اکرامه اکای اکرام پس کرده رقم 5 کی میگیره اکای بابوش که رقم 5 میگیری اکای بابوش که رقم 1 5 6 اکای جیمی 5 6 بگی چه 6 هم اوه 7 اکای بابو 5 بگی گفته او تمام 5 هم نوشته 7 و 5 6 اکای عزیز پفتار بود عزیز شاوشکیه باش عزیز یه دانست اکای رقم 6 عزیز ها عزیز بوده نم بولم عزیزم دایی بودش عزیزه و شش گفتگی تمام براجون رفتیم کسیم نداره برادرای عزیز قطعه را میکشید همه پفتور رفتگی اکای جیمی پروسس سون بو پفتگی سلام علیکم اکای جیمی خوش آمدی اکای ججب نمیگه بنویس که جیمی هم اومد 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادرای عزیز کسی میزنه شیروی نر آش شواشه بچه های اوچه چه رقم شش اکای عزیز اکای عزیز سم تا پرتو اکای عزیز اکای عزیز برادر سم پرتو شیری نر اکای عزیز بین سم داره
هفتم یک بار بازی کردم. اکا از میگه هفتم یک بار بازی کردم. برادرای از همین تلفن از زهرت مونیم شروینار زهره تلفن مرد. یا اکا از نیست نو. برادرای از میخونیم. اکای باباش که رقم 2400 داری، اکای شریف و رقم 23 داری، اکای جیمی رقم 7500 داری، اکای جه برادر رقم 7500 داری، اکای منوچه رقم 100، اکای از رقم 600. برادرای عزیز کسی میزنه شیروی نر آش شوه. تمام برادر رفتیم. شیروی نر یک چی دیگه برادر پیش رسان میکنم که پیش ایوای برادر سم نپرتوی پرت افتی برادر حساب نمیکنم میکرد. پیش برادر ای رقم گرفتن سم نپرتو شیری نر التماس برادرو رفتیم. رقم 1 20، رقم 2 21 تا، رقم 3 30 تا، رقم 4 23 تا، رقم 5 برادرها 31 تا، رقم 6 برادرها 10 تا، رقم 7 برادرها 21 تا، رقم 5 برادرها با 31 آش شوه تا بچه و چه 1800 روبل داری آش شوه. رقم 5 اکای جیجه بنویس دیگه که اکای جیمی هم اومده گه پفتور آش شوه 4 پفتور اکای بوبوشکا اکای جیجه رقمی چنده 75. تمام برادرای از رقم ها را می نویسیم. شیروی نه کسی کدام رقمی را میگیره مرحمت. رقم 1 2 3 6 برادرها رقم ها را نویسیم. اخی برادرای از رقم ها را می نویسیم. امی اکای شوقت چند سن دارد نما 2100 همین برای ازت بمارم. رقم 1 اکای زفر. رقم 1 اکای زفر. اکای منو چیر دیگه بازی نمیکنی؟ سلام علیکم. و علیکم بس سلام اکای بنیاد و خوش آمدی. 3000 پارتو شوقت. اکای شوقت گپ نیست. 3 و 6 گیر میگه اکای بنیاد. 3 و 6 اکای بنیاد. رقم 2 را کی میگیره؟ رقم 2 اکای شریف این رقم بازی دیگه رقم گرفتگی نیست. شرفو اکای شوقت این ابو برای ازت بمارم. شریفو 3000 روبل دور. 3000 روبل دور دیگه رقم نگرفت ایش. نه تمام اکای شریفو سمت رفت. ولی میره برای جون. تمام برادر اکای بنیاد گپ نیست. 2 تا 300 روبل اومد. تمام برای جون 3000 دور اکای شریف اینه برادر جان 3000 رفت. دورا بگی اکای جی گفته اینه 3000 رفت. برادرای عزیز اکای شیروی نر وایشا چه نمیسون؟ اینه جی نمیسون باید جیمی اوکی؟ جه بنویسی را جیمی رقم نداره کن جیمی 75 گرفت. این جه همی خودش آمینه ایش هم نمیسون آه رقمی. تو هم بگیر.
وای کازم از شوقتم خط زن ایشم خط زن اگه شریپو هم سمشه پافتم اگه شوقت سمود بختوار 300 روبل اومده چرا همین سفر باش 600 روبل دیگه بودم دیگه اومده شام نام یک از سرا یک از تو کسی تمام برادر رو رفتیم شروع نر هیچ که دیگه سنده رو در پوش همشو پافتیم رفتیم برادرای عزیز خاطر هم میکشیم کسی میزنه شروع نر آش شواشه بچه بچه برادرو پروسک سیمی برادرای پافتیم شروع نر تمام میکشیم خاطر را 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکی بابوش که رقمی 4 2 صد را اکی جی رقمی 7 5 2 برادر 2700 را اکی زفر اکی زفر رقمی 1 0 0 اکی بنیاد رقمی 3 و 6 0 0 برادر عزیز کسی میزنه شروع نر آش و رفتیم رقمی 1 20 رقمی 2 21 تا رقمی 3 21 تا رقمی 4 رقمی 4 32 تا رقمی 5 11 رقمی 6 10 رقمی 7 11 رقمی 4 برادر با 32 آش شود تا برادر 1800 روبل داری آش شود می نویسیم برادر پفتار باشه پفتار می نویسیم آمد برادر از می نویسیم اکی زفر رقمی 2 رقم 2 اکی زفر یکی اکی زفر برادر تو یک از رقم شنا پرتی تو گرفته نمیتونی جیمی 2 هفته 2 هفت اکی جیمی رقمی 4 بابوش که رقمی 3 اکی رقمی 5 اکی من چی رکی رقمی 5 اکی جی خیلی نگرفت رقم شه رقم 5 اکی من چرده بنویس اکی بنیاد رقم تا نمیگیری برادری برادر من میگیری اکی بنیاد رقم تا نمیگیری اکی زفر ده بتیم رقمی 3 اکی زفر رقمی 3 خدود رقمی 3 خدود برادر اکی زفر رقمی 3 خدود اکی زفر رقمی 3 را میگیری و 6 بچه و چه 3 را میگیری و 6 اکی زفر رقم 6 تمام اکی زفر سمت آمده اکی چانسون پارتوفتی شیری نر اکی منچر چانسون پارتوفتی 300 روبل بختوار اومد اکی زفر رقمی 3 را گرفته رقم 1 6 کی میگیره 1 6 باردار چیزی فرط بوده سه نفهمیدم کنیم سلام دار فرط کی خود برادر کی من در واتساپ نوشتم خون اتبه دادم چانسون پارتوفتی اکا جون چانسون پارتوفتی شیری نر تمام اکی جیمی نمیوازی اتفت متی 5 سومنی پفته 300 روبلا
300 روبل. تمام اکاجان آمد. تمام اکاجان خودت باشی شد. اکا جیمی میگه 2000 چند سوم داره اکا جیمی؟ هم جه ها 2000 دو قطعه 2100 تمام. برادرای از رقم 16 کی میگیره؟ 16 خالیه. یک شش خالیه. برادرای عزیز رقم 16 کی میگیره؟ 2100 برادر من از سومد رفت. شش بگیر میگه اکای باباش کرد. رقم 1 کی میگیره؟ رقم 1 اکای منو چه رقم 1 نمیگیری؟ رقم 1 نمیگیری اکای منو چه؟ برادر یگون کس باشه رقم 1 گیره قرطه کشیم. رقم 1 خالیه. رقم 1 کی میگیره؟ رقم 1 خالیه. سمیش بگنم اما نامو boş بدارم. رقم 1 برادرو گیره قرطه را کشیم. شیروی نه رقم 1 زفر مدر گیر اکای زفر جان 300 روبل دیگه میپرد شیرینر 300 روبل آمد برجان آمد. رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم. اکای زفر رقم 3 و 1 0 0 اکای ججه رقم 2 7 0 0 اکای منوچه رقم 5 0 0 اکای بابوشکا رقم 4 6 3 و 300 داری. برادرای از کسی میزنه و شما رفتیم. رقم 1 رقم 1 3 دمه. رقم 2 23 رقم 3 20 رقم 4 20 رقم 5 20 رقم 6 رقم 6 3 ولید. رقم 7 رقم 7 21 رقم 1 برادرو با 3 دمه آش شوا تا بچه ها چه رقم 1 با 3 دمه آش شوا 1800 دوری. اکی بود اکی زفر آش شوا پفتار باشه پفتار می نویسیم. پفتار باشه پفتار نویسه برادرو. رقم چنده؟ 2 7 پفتار اکی زفر رقم چند بود؟ 1 چند؟ 1 3 که بابوش که رقم 4 رقم 6 5 که رقم 6 5 که میگیره اکی منوچر نمیگیری. رقم 6 5 خالی های نه 4 خالی گیری. رقم 6 اکی قربان خوش آمدی اکی جان. رقم 6 5 نمیگیری اکی قربان. رقم 6 5
مظفر رقم 5 رقم 6 رقم 6 کی میگیره رقم 6 رقم 6 کی میگیره شیروی نه رقم 6 خولی اکای قربان رقم 6 نمیگیری اکا جان خوش آمدی قربانم اومد اکای قربان رقم 6 رقم 6 اکای قربان رقم 6 موندگه اکای قربان جان رقم 6 چی؟ سوم پارتیا رقم 6 روی کدوم اکای جه بچه اوچا با کدوم نمای اومد سیست نه نامده اکای جه نه اومده نام تینکوف تینکوف راجون ایخته تینکوف اومد 600 روبل اکای قربونم 600 روبل اما 600 روبل میدونم سی رقم خیر این دفعه تینکوف توغلی میکشیم برادر ها تمام برادر همش توغلی اومد تمام اکجان پراس برادر ها آخی سمورا پارتیان اکجان پارتی سموتونا 5000 پارتی یا 3000 پارتی پفتو رفتن گیرم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونی اکای جججه رقم 2700 اکای زفر رقم 1 3 1200 داری اکای باباش که رقم 4 3000 داری اکای مظفر رقم 5 300 روبل داری اکای قربان رقم 6 300 روبل داری کسی میزنه برادرها شو رفتیم رقم 1 20 رقم 2 22 تا رقم 3 10 تا رقم 4 11 تا رقم 5 31 تا رقم 6 21 تا رقم 7 20 تا رقم 5 برادرها با 31 اوش باشه بچه اوچه 1800 روبل دوره می نویسیم برادر از می نویسیم اکی بود رقم 5 اکی مظفر اوش شوا برادر رقم چنده گرفته بود هفته اکی جمی جمی رقم چنده 2 7 رقم 4 اکی بابوشکا مظفر رقم 5 پفتور اکی زفر برادر رقم یه آدم دیگر را گرفته نمیتونی شیر نرون پفتور در رقمش قربانش رقم 3 اکی زفر اکی قربان بچه اوچه می نویسی رقم 6 1 اکی قربان رقم 6 برادر خوله رقم 6 کی میگیره رقم 6 برادر خوله
رقم 6 کی میگیره؟ رقم 6 اکای جیجه سوم تا پاتو اومد سومش نور رقم 6 اکای زفر رقم 6 هم گیر میگیره سوم رو را یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت بخونیم بله اومد اکای جججه رقم 2700 اکای ببوشکا رقم 2700 را اکای مزفر رقم 5800 را اکای زفر رقم 6 600 رو بداره اکای قربان رقم 100 برادر رو از کس میزنه و شوا رفتیم رقم 1 20 رقم 2 11 رقم 3 21 رقم 4 11 رقم 5 21 رقم 6 20 رقم 7 20 رقم برادر رقم 3 قطعه رقم 5 برادر برادر 21 در 21 رقم 5 رقم 3 21 کاش خوشمندن 900 روبلی بدروه 900 روبل رقم 7 اکای جیجه می نوشیم رقم 4 بگوشکا رقم 1 2 6 برای رقم درویا 900 روبلی اکای قربان می دروی تنکوف 900 روبل اومد اکای جیجه رقم 1 مزفر تمام اکای ببوشکا گرفتگیم اکای ببوشکا رقم 4 گرفتگیم رقم 4 ببوشکا نشون لگی ججه رقم جان رقم جیجه رقم 7 رقم 2 6 کمی درویا رقم 2 6 را کی میدونه برادرای از رقم 2 6 خالیه 2 6 رقم 2 6 کی میدونه کسی میدونه اکای جیجه اکای جیجه سوم شما گفتم کوتین توف نه صد اومد نه اوکی برادرها شیرای نرد رقم 2 6 خالیه کارتا را میکشیم کسی میزنه و شوا رقم 6 اکای عزیز تمام اکا جان سرش دادم بچه اوچه سرش میتیم اکای عزیز بچه اوچه وره میدروی برادر اکای عزیز وره میدروی وره ده میدروی برادر چی تمام نباشم نه برادرای عزیز قرطه را میکشیم شیروی نه رقم 2 6 خالیه
یک دو سه برادر 4 5 7 1 2 3 4 5 7 1 3 4 5 7 1 2 3 4 5 6 اینم جمع است میخونیم. بله اکی مظفر رقم 51 900 روبل داره. اکی ظفر رقم 51 اکی مظفر رقم 51 900 روبل داره. اکی ظفر رقم 3 600 روبل داره. اکی بوبوشک رقم 4800 داره. اکی جی جی رقم 700. برادرای از کسی میزنه شیروی نر آش شوشه حساب میکنیم. برادرای از چند اومد؟ کسی میزنه 3900 روبل آش شوشه. رفتیم رقم 1 21 تا. رقم 3 20 تا. رقم 4 20 تا. رقم 5 12. رقم 7 20 تا. رقم 1 به 21 برادر آش شوته 3900 روبل. رقم 1 آش شوه. می نویسیم رقم را. رقم را می نویسیم. 4 پفتار که ببوش که نویسه برادر رقم را نویسه. پفتار که زفر چنده؟ 3 1 و 5 که مظفر. رقم 267 کی میگیره؟ 267 خالیه. 267 یکم خواهش من باشه مرحمت برادر بعدی باره کسی میتونه کدام رقمی را بگیره. رقم 267 خالیه. می نویسیم 267 خالیه. اکی از رقم 6 اکی ظفر رقم 2. رقم 7 که میگیره؟ رقم 7 خالیه. اکی بابوش که رقم 7 نمیگیری. رقم 7 که میگیره برادر بازی خنک نشوه شیرای نه. رقم 7 اکی مظفر چند سنو؟ 2 رقم میگیره 4 دوستان میمونه. 2 رقم میگیره 4 چند میمونه؟ 4 اکی مظفر 2 رقم میگیری 4200 نمونه بو. صد روبل آمد اکی حیدر. کیا رقم میشتری؟ کسی نداره. اکی عزیز آمد. گل نیست اکی مرجان سمتا پرتو. رقم 7 اکی عمر. اکی عزیز آمد سموش. اکی عزیز آمد 300. تمام دیگه همه دوره. رفتیم برادر قرطه را میکشیم. 1
یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت میخونیم. اکی باباش که رقم 4500 را، اکی ظفر رقم 32 00 اکی مظفر رقم 51 4200 را، اکی عزیز رقم 600 اکی عمر رقم 700. برادرای از کسی میزنه شروع نر آشا رفتیم. رقم 1 10 رقم 2 21 رقم 3 10 رقم 4 10 رقم 5 21 رقم 6 20 رقم 7 22 رقم 7 رقم 7 آش شوتا بچه 22 قطعی آش شوتا کی اکی عمر آش شوتا 1800 روبل داری آش شوا هفتور بابوشکا ظفر 2 می نویسیم شیروی نه رقم ها را می نویسیم. مظفر 1 5 اکی عمر دامو ایفیر بنویس. رقم 3 اکیه رقم 3 اکی ظفر اکی عمر رقم 3 300 روبل بنه بختوار عمر 600 روبل بنه محمد علی عمر اومد. بله بله اکی کی 00 اومد. رقم 6 و 7 کی میگیره 6 و 7 اکی ظفر 300 روبل برادر اختای میگه تمام او کسی نداره برادرای عزیز می نویسیم شروع نه رقمی 7 کی میگیره اکی عزیزم داره اکی عزیزم تپرد و اکی عزیز رقمی 7 کی میگیره رقمی 7 خولیه رقمی 7 کی میگیره برادرای از رقمی 7 خولیه رقمی 7 که مظفر دا بنویسید اکی عزیز سوم تپرد و اکی عزیز جان سوم تپرد و شیر نرسکی سلام ای محمد. بله بله اکی محمد علی اومدگی ای 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم. اکی باباش که رقم 4200 را اکی ظفر رقم 200 اکی مظفر رقم 157 5300 را چند قسمت 3300 را برادر اکی عمر رقم 3500 را اکی از رقم 600 برادر از کسی میزنه شروع نر آش شو رفتیم. رقم 1 رقم 1 10 تا رقم 2
12 رقم 3 20 رقم 4 22 رقم 4 رقم 5 10 رقم 6 21 رقم 7 10 رقم 4 برادر با 22 شوا 1800 روبل داری آش شوا هفتار باشه برادر هفتار نویسه هفتار باشه هفتار می نویسیم شیرای نر آمد اکه از جان آمد سمود هفتار باشه می نویسیم هفتار اکه زفر رقم 5 زفر اخت رقمی نیست اکای مزفر رقم 5 اکه مزفر رقم 5 باباش کرد رقم 4 اکه مزفر رقم 5 اکه بابوش که رقم 4 300 روبل اکه از بوم اکه بختور که می؟ اون که اینی اکای وای بخورم اکای اومد رقم 3 که ما رقم 3 اکای محمد علی برادر عزیز رقم برادر و رقم ها را نویسه اگر پس باشه برادر پس نویسه اکای کی نمیگیره رقم شد بین اکای مزفر رقم 5 7 یک 7 نگرفته رقم 1 و 7 میگیری اکای محمد علی رقم 1 و 7 اکای از دو گیر میده اکای زفر افی رقفا گبرد جان رقم 4 زد رقم 4 اکای باباش که زدکن اکای باباش که رقم خود زد اکای محمد علی برادر رقم 1 و 7 میگیری 1 6 کیه 6 اکای عزیزای رقم 1 و 7 میگیری یک و 7 بگی گفته 1 و 7 اکای کی اکای زفر برادر رقم 6 میگیری رقم 6 خیلی تا 1 6 میگیری سن ندارم که میگه اکای زفر زفر گفتم اکای کیا اکای زفر جان اومد اکای زفر چند سم پافتی با کدام نام اکای جان چند سم بود پافتی دو رقم گیری اکای زفر جان یا برگو بچه او چند سمی خود با کدام نام بیا بختوار میبینیم برادر 300 رو بنایم بختوار اومده گل توره اکای زفر 300 روبل دیگه پرتو بچه و چاوخی دو رقم گرفتی برادر اکای زفر رقم 1 و 2 6 رقم 2 و 6 اخته و خبره جان رقم چند؟ 2 6 اکای ما رقم چنده؟ رقم 3 اکای اومد تمام پرتو برادرای عزیز پیش قرتک اجدانم یک چیه میفهمانم با دقت گوش کنید این همین خیر روی اکرانم میزنی من همین سرخک اکوی نه سرخک در این جای
سرخه که این شما قفوه همین را قپ من همین سرخه که هم که بیاره هی لوی ایسو من که کش ایسو بیاره من اوگلی ایسو ده به افیر می نویسه آوازی من کگ نده شما ده میره و برادرو رقم ها را رسک پفتار نویسوندن نگیره برادرو عزیز مقصد یعنی مود برادرو قفوه افیر رو یعنی مود پیشه هر هیله برادرو دیر می نویسه رقماتون رسک می نویسه برادرو آوازی من چات که میره و همه افیر قپ من که پیش بیاره من که به افیر کنه من اینجا به افیر می نویسه التماس برادرای عزیز اختوار رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای باباش که رقم 4 2 700 داره اکای مظفر رقم 5 3000 داره اکای عمر رقم 3200 روبل داره اکای ظفر رقم 2 6 00 اکای محمد علی رقم 1700 برادرای عزیز کسی میزنه شیر نر اوشا بچه بله اومد رفتیم رقم 1 21 تا رقم 1 رقم 2 21 تا رقم 3 رقم 3 22 تا رقم 4 رقم 4 11 رقم 5 رقم 5 10 رقم 6 رقم 6 10 رقم 7 رقم 7 31 تا اکی اکی محمد علی و شاتا برادر رقم 7 31 تا و شاتا اکی محمد علی رقم 7 برادر و شاتا می نویسیم رقم را یک کاف اکی محمد علی ما پس اکی مظفر رقم 4 بوشکا رقم 3 ظفر رقم 2 5 6 برادرم موندگه 2 5 6 نمره کارتا پردو با کدوم نومد رقم 2 5 6 اکیو 2 ظفر 5 اکای درام بگی که اکی کی محمد علی رقم درام بگید منگه رقم 5 6 برادرو 5 6 300 روبل اکی کی اومد ظفر اکی ما چانسم داره رقم 6 اکی بک خوش آمدی اکی بک رقم 5 کی میگیره رقم 5 رقم 5 برادر خالی های رقم 5 اکی ظفر
Акай парагус сесад. Шаш бек ҳам. Акай бек рақами сми ҳам омад. Акай зафар бос сади ба омад. Акай бек омад. омад 0-0. Sumud omad aka. برادر سمی هم آمده که قطر هم بکشین. اکی چند سوم دارم مظفر؟ رقم دارم لی؟ چند سوم دارم؟ 3000. آمد اکا جان سمی هم آمده که شیروی ند. یک برادر 2 رقم رفت، در رقم 1 2 رقم رفت. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7. اکی محمد علی رقم 1 7 2 900 روبل داری. اکی بابوشکا رقم 4 2400 داری. اکی ظفر رقم 3 و 5 00. اکی بیگ رقم 6 00. برادرای از کس میزنه شیروی نر آش شوه. رفتیم رقم 1 20 رقم 2 20 رقم 3 22 تا رقم 4 20 رقم 5 20 رقم 6 11 رقم 7 20 رقم 3 برادرها آش شوته. باز رقم 3 با 22 آش شوته بچه اکیه آش شوه. اکی زفر آش شوه. محمد علی پفتور اکی 4 پفتور رقم 4 گاب نیست اکی زفر می نویسی رقم تا اکی مظفر پفتور اکی محمد علی رقم چنده؟ 1 7 چند؟ 2 رقم 3 اکی زفر رقم 5 6 اکی بود 5 اکی زفر 6 اکی بی اکی زفر 4 رقم داشت برد اکی زفر 3 و 5 بود نه اکی زفر 3 و 5 بود. برادر از می نویسیم شیروی نر می نویسیم رقم 3 و 5 عزیز رقم 5 رقم 6 رقم 6 کی میگیره؟ اکی مظفر نمره هم کارت تا عدیل نبنویسید که خودش توقع برادر یا نمره تلفن تا با کدام نمره پیوسته و توقع برادر نویس روی که اکی بیگ برادر رقم 6 هم بگیری. اکی بیگ رقم 6 سندوره رقم 6 برادر رقم 6 هم گیری کارت را کشیم بچه ها. رقم 6 موندگی هست کسی پارتیا که زومات سمش برادرای عزیز رقم 6 کی میگیره؟ رقم 6 خولی اشیروی نر
مظفر واتساپ دا بنویس. مظفر ولی خط زگی نیست شم که مظفر خط بزن. برادر رقم 6 مونده کی میگیره؟ 10 نفر این برادر لایکای به اسم میزنه میدریم رقم 6 مظفر. اکای باباش که رقم 6. برادر یاد اکای شیر امی کیرا پارتم اکای اکای مظفرم خلاص اوکی. زنده باشی اکای باباش. کی اکا جون خودت کی ضعیفی نمود. برادر از قطر هم بکشیم. اکای مظفر خزری بسم الله الرحمن. اکا جان رقم 6 اوجه اکای باباش که گیری بچه ها چه خاطر اوجه الدرش کده میکشیم. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم. اکای باباش که رقم 4 6 1800 دوری. اکای محمد علی رقم 1 2 3 0 0. اکای ظفر 1 2 7. اکای محمد علی رقم 1 2 7 0 0. اکای ظفر رقم 3 1500 دوری. اکای عزیز رقم 5 0 0. برادرای از کسی میزنه شیرای نر اوشه باشه. رفتیم رقم 1 23 تا رقم 1 رقم 2 10 تا رقم 3 20 تا رقم 4 رقم 4 31 تا رقم 5 21 تا رقم 6 10 تا رقم 7 11 تا رقم 4 برادر با 31 گوش شد. اکای باباش که آش شد. زنده باشی اکای باباش که زنده باشی براتم. که ظفر چانسون درو برادرم بنویسیم 4 پفتور اکای باباش که رقم ها را می نویسیم. رقم ها را می نویسیم شیروی نر. پفتور اکای محمد علی رقم چنده؟ 7 پفتور اکای ظفر رقم چنده؟ رقم 3. اکای ظفر سوم تا پرتون برا. تمام چند سوم اکای ظفر؟ یادش پفتور گریف. هزار چند؟ 1200. اکای ظفر جان من برادر سمود رفت. هزار 1200. هزار روبل گفت که اکای ظفر برادر 1200 پفتیم تا بچه و چشید اومد. تمام چند سوم داریم؟ برادر از رقم 5 و 6 کی میگیره؟ 5 و 6 رقم 5 و 6 کی میگیره؟
اسم پارتیا اضافه یعنی اضافه 99 که محمد علی 900 اومد اومد رقم 5 و 6 کی میگیره 5 و 6 موندگی شیروی نر می نویسیم رقم 5 و 6 5 و 6 کی میگیره برادرای عزیز نویسید رقم 5 و 6 برادرها خاله خویشمند و مرحمت رقم 5 و 6 رقم 5 اکای زفر دگیر رقم 6 اکای زفر جان سون پرتو شیرینر رقم 6 اکای شرپا خوش آمدی اکم اکای شرپا سون تا پرتو یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت برادرای از این پلکه شرف و بیا قطر هم میخونیم برادران مهوی میکنیم اکای شرف و بچه و چه تسترش بگی شیر نر میخونیم برادرو اومد اکا جون اومد میخونیم اکای باباش که رقم 4 3 و 300 داری 3 و 300 داری اکای محمد علی رقم 1 2 7 0 0 اکای زفر رقم 3 و 5 0 0 اکای شریف رقم 6 1200 روبل داری کسی میزنه شیروی نرو شو رفتیم رقم 1 12 رقم 2 10 رقم 3 10 رقم 4 22 رقم 4 رقم 5 10 رقم 6 10 رقم 7 22 رقم 7 رقم 7 قطعی رقم 4 برادر رو 22 دیده واره کرگن کسی خوشمنده مرحمت رقم 7 22 رقم 4 برادر رو 22 رقم شریف و رقم 6 را میدرم میگم برادرای یگان خوشمند دیگه است واره ده برادرای عزیز واره ده یگان خوشمند است 900 روبلی وارش لگه 900 روبل یگان کس دیگه میدرو برادرای عزیز یگان کس دیگه میدرو برادر 900 روبلی برادرای هم کس میدرو
اکای زفر رقم 3 در متر اومده. یگان کس دیگه متر رقم 1 2 5 رقم 1 2 5 برادرها در 4 رقم کشم. کش تمام. ای زفر است مشکل. قرطه را میکشیم در 4 کس. 900 روبل اومده که زفر. تمام اومد کجان اومد. برادرای عزیز قرطه را میکشیم. کسی میزن برادرای عزیز آش شوشه بچه و چه دو کس دواره کرد. دو کس دیگر اومده که کسی میزنه 3000 روبلی آش شو. رقم چنده؟ 3 4 6 3 4 6 7 3 4 6 7 3 4 6 7 1 2 3 4 5 6 7 8 9 قرطه برادرام من آخه میسته. کسی میزنه و شوه. رقم 3 یه بار میخونه. اکای باباش که رقم 4 3 و 300 داری. اکای محمد علی رقم 7 0 0 اکای شریف و رقم 6 300 روبل داری. اکای زفر رقم 3 0 0 برادرای از کسی میزنه و شوه 3000 روبل. رفتیم رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 21 رقم 6 رقم 6 22 تا رقم 7 رقم 7 33 تا رقم 7 33 رقم 7 برادرها 33 تا اوش و رقم 7 الیو یا بین کال جون ده معلش قبل نیست معلش دار رقمی نیسوندستی رقمش باباش که رقمی 4 اکای 1 2 3 محمد علی رقمی 6 اکای شریفو برادر رقم 57 اکای کی رقم 57 بله رقم 7 گرفت برادر جون. رقم 7 33 قطی گرفت برادر جون. برادرای عزیز رقم 57 کی میگیره؟ اکای زفر رقم 57 تا میگیری؟ اکای زفر رقم 57 تا میگیری؟ بعدی باره برادر جان اکای زفر کسی میتونه رقم بگیره. رقم 57 تا میگیری؟ رقم 57 خالیت 57 رقم 57 تا کی میگیره؟ شیروی نه رقم 57 اکای زفر رقم 7 برادر رقم 5 هم برادر یک تدگیر قرطه ریسک کشیم. اکای محمد علی چند سوم داره؟ رقم گرفت 2100 اکای محمد علی 3 رقم گرفتی 2100 دیگه داری. برادرای از رقم 5 کی میگیره؟ رقم 5 رقم 5 هم اکای شریف افته بگیر. قطعی اکای زفر داره؟ اکای زفر جان سوم تا پرت و شیرینر اومد اکای زفر بله بله اومد اکای شریف او 300 دیگه پرت و اکای شریف او رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7
میخونیم. اکای شرف و بچه ها چه تسترش گیر. برادران میخونیم. 1500 میخونیم. اکای بابوش که رقمی 4 3000 داره 300. اکای بابوش که رقمی 4 3000 داری. اکای محمد علی رقمی 1 2 3 2100 روبل داری. اکای شریف و رقمی 6 3 برادر 65 اکای شریف و رقمی 65 1200 روبل داری. اکای زفر رقمی 700 برادر از کسی میدانه شروع نر اوش شوا. رفتیم. رقمی 1 10 تا. رقمی 2 12 تا. رقمی 3 11 تا. رقمی 4 21 تا. رقمی 5 21 تا. رقمی 6 21 تا. رقمی 7 10 تا. رقمی 4 رقمی 5 رقمی 6 برادرو وره کرگم 21 دا. میدرویم برادر عزیز. رقمی 4 رقمی 5 رقمی 6 برادر 21 واره کرگه. یکون خوشمن است واره دا کی میدروه واره دا. واره دا کی میدروه. یک میگه کی. رقم 1 واره. برهم 3 اکای برهم بچه و چه رقم 3 کیه؟ اکای محمد علی رقم 3 رکی نگری. اکای برهم رقم 3 واره. رقم 2 و 7 کی میگره 2 و 7 2 و 7 رقمی 7 اکای زفر. اکای برهان اکای زفر برادران سموتان پرتوی. رقمی 2 را کی میگیره. رقمی 2 را. رقمی 2 خولیه. رقمی 2 را برادران کی میگیره. برادران رقم 2 موندگه چندی 900 روبلی وارش دگه اکای زفر. برادران رقم 2 موندگه 900 روبلی واره کی میدروه.
می نویسیم برادر رقم 2 موندگی. اکای بختوار اکای زفر آیا برادر رقم 2 موندگی کی میگیره؟ اومد. بله اکای زفر اومد. سمود اومد. برادر رقم 2 کی میگیره؟ لازر بازی یا اکای لازر نه رقم 2 واره میدروی 900 روبلی میدروی شیرنا واره اکای لازر نی رقم 2 اوه تمام لازر رقم 2 اکای لازر سوم تا پارتو تمام قارترم میکشی. اکای لازر سون تا پارتو بچه خوش آمدی اکای لازر نی. علیکم با سلام اکای اسکر. خوش آمدی برادر عزیز. خوش آمدی. اکای لازری با نام کی میگه؟ نام چطور من ببینم آخه بشنفم خبری های هوه تمام اکای شرفو. برادرای عزیز کاسه میزنه شیروی نر آش شوه 4800 روبل برادرها 3 قرطه باره کردی های چانسی 4800 3 قرطه باره دایم 3 قرطه بوده کم برادر افکارم شاسی تمام اکای لازر نی. سمود اومد اکای لازر نی. دوتا گوش کن دوتا اکای بابوش که نفهمیدون بچه ها چا دو برات 2 تا بود بگه برات اکای بابوش که شیرینار یه دقیقه سول معلوم میشه برادر چند تا بود اکای بابوش که 3 قرطه باره کرده 21 ده 4 5 6 واره او توغریه براجون توغریه اکای بابوش که ندیدم برادر 3 4 5 6 برادر وارد بده بچه ها چا یکون جای بجایی نداریم برادر 3 رقم وارد برادر از کسی میزنه آش شوه رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای بابوش که رقم 4 3000 داره اکای شرپو رقم 5 6 1200 داره اکای برهان رقم 3 0 0 اکای محمد علی رقم 1 1200 داره اکای زفر رقم 7 0 0 اکای لازر رقم 2 0 0 برادرای عزیز کسی میدونه 4800 روبل آش شوه رفتیم رقم 1 21 تا رقم 1 رقم 2 20 تا رقم 3 21 تا رقم 4 20 تا رقم 5 22 تا رقم 5
رقم 6 10 تا. رقم 7 20 تا. برادرای عزیز رقم 5 برادرها با 22 آش شود تا بچه اوچه 4800 روبل داری. آش شود رقم 5 4800 برادر داری. آش شود 4800. می نویسیم رقم را. محمد علی رقم 2 لازر 4 پفتار رقم 6 5 اکی شریفو. رقم 1 3 7 برادرای از رقم 1 3 7 موندگی اکی محمد علی چند اسم داره؟ 3 اکی برهان. اکی برهان رقم 3. رقم 1 اکی زفر. هزار و 200 روبل دیگه داری اکا. 1200 روبل. نه 100 روبل اومده اکا. اکا لازر 100 آمد؟ نه 100. رقم 1 اکا اکبر. خوش آمدی اکا اکبر. اکا لازر برادر بن ای اکا کی دوای نویس. اکا محمد علی دعوت صاحب ما بنویسم تا روی کنم. اکا زفر اومد برای جون. برادرای عزیز اکی زفر چند آمد؟ 300. اکی زفر 300 میپرد. اکی برهان نه 100 اومد. 1 2 3 4 5 6 اکی وایس کی بود وای؟ اکبر. اکی اکبر بچه اوچا. نام چیه اکا جون دا ایفیر؟ اکی اکبر جون تسترش گیر شرپلنگ. اجداد نکنیم برادر جون. اومد اکای لازر نه شیری نه روج نام تا برادر ازیاد کرگم سمی می اومد گیا. گفتی نامی مرا ازیاد که اکا ازیاد کرگی هم. هدور 200 اکی محمد علی. اکای اکبر جون بچه اوچه سما پارتو. اکای اکبر برادر سمتا می پرتو اکای اکبر. رقم شخوری که آدم ها اون کسی دیگه اگر گیره اگه پولداری همجا مقصد اون تا سندورش باشه باید شد. برادر رقم 7 کی میگیره؟ برادرم می نویسیم رقم 7 خلی اکای اکبر نمیگیره سومش ناومد. اکبر اومد. ها نویسیم 300 روبل. البته 1500 روبل اومده. 1500 رفتیم برادرم میکشیم. اکای باباشکا اومد اکای اکبر از سومش اومد. نه اکا جان سموش اومد اکای باباشکا شیرپلنگ اومد سموش. رفتیم
یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت میخونیم. اومد اکای اکبر سومود اومد اکای لازی رقمی 2 600 روبل داره. اکای بابوش که رقمی 4 2 700 داره. اکای شریف و رقم 5 6 چند داره 5 400 5 400 داره. اکای برهان رقمی 3 600 داره. اکای ظفر رقمی 1 0 0. اکای اکبر رقمی 7200 روبل داره. برادرای عزیز کسی میزنه شیروی نت آش شو. رفتیم رقمی 1 21 رقمی 2 رقمی 2 32 33 برادر 33 رقمی 2 رقمی 3 21 رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 رقمی 6 برادر 10 رقمی 7 20 رقمی 2 برادر آشا رقمی 2 با 32 آشا تا با 33 برادر آشا تا که برون رقمی چنده؟ 3 رقمی اکی بود رقمی 2 اکی لازر آشا 6 4 با باش کرد. می نویسیم برادر و رقم ها رو نویسیم شیروی نر. رقمی 7 اکبر رقمی 2 اکی لازر رقمی 1 و 5 اکی بود رقم 5 برادر رقمی 5 و رقمی 1 اکی میگیره. رقم 5 اکی ظفر رقمی 1 اکی میگیره. رقمی 1 رقمی 1 برادرای عزیز همین رقم برادرها گرفت پفتار رفتن گریم شیروی نرو خیجدت مقصد جدت نکنیده بازی را که کای میشه. رقم 1 کی میگیره؟ فایده فاروما 300 روبل یک اکای بابوش بگیریم. اکای بابوش که رقم 1 1 2 3 4 5 6 7 1 2 3 برادرای عزیز 3 4 5 6 7 توره 1 2 3 4 5 6 7 توره شکل رفتیم. اکای برهان رقمی 3 300 روبل داره. اکای شرف و رقمی 6 500 داره. اکای بوبوش که رقمی 4 1 2100 روبل داره. اکای اکبر رقمی 7 900 روبل داره. اکای لازر رقمی 2 2100 روبل داره. اکای ظفر رقمی 5 0 0
کسی میزنه شیروی نر اوش باشه بچه اوچا. اکه برهان رقم نگیری فکرت. برهان دوران رقم سی. برادرای از کسی میزنه شیروی نر اوش و رقم 1. 20. رقم 2. 11. رقم 3. 20. رقم 4. رقم 4 22 تا. رقم 5. 10 تا. رقم 6. 10 تا. رقم 7. 22 تا. رقم 7 قطعی رقم 4 برادرو 22 دا واره کرگیم. کسی خوشمنده مرحمت برادرو بدرویه. رقم 7 و رقم 4. نه 100 روبلی برادرو. رقم 2 اکای لازر میدروی. رقم 2 اکای لازر. 6 اکای شریپو. 7 4 اکای برهان 3 واره. 7 4. اکای برهان 6 دوازدهم اکای لازر 2 رمضان اکای اکای زفر مدروی اکای زفر براد مدروی اکای زفر بنویس براد مدروی. اکای زفر نمدروی برادا. 5 زفر. صدر بول اکای برهان اومد. خرطه را میکشیم شیروی نه رقم 1 خولیه میکشیم. همه درون رقم 1 موندگه. رقم 1 برادران موندگه خرطه را میکشیم. اکای کی اومد بسمش. اکای جمع زفرم اومد. زفر نولو. رفتیم. 2 3 4 5 6 7. 2 3 4 5 6 7. 2 3 4 5 6 7. 1 2 3 قرطه برادران من اینجا میسته. میخونیم. اکای اکبر رقمی 7 900 روبل داره. اکای ببوشک رقمی 4 2100 روبل داره. اکای برهان رقمی 3 300 روبل داره. اکای شریپو رقمی 6 4200 روبل داره. اکای لازر رقمی 2 1200 روبل داره. اکای زفر رقمی 5 00. برادرای عزیز کسی میزنه شیروی نر اوش باشه بچه اوچه 4800 روبل. اکای خلیمو برادر حال جمعه شو بچه اوچه حال جمعه شو. رفتیم. رقمی 2 20. رقمی 3 11. رقمی 4 20. رقمی 5 10 تا. رقمی 6 21 تا. رقمی 7 رقمی 7 31 تا. رقمی 7 بچه اوچه آش شواتا با 31 آش شواتا. اکای اکبر آش شواتا 4800.
اکبر اوش می نویسیم رقم ها را می نویسیم برادرای عزیز با باشکا اوش هفتور اکای برهان رقم چنده 3 5 6 شریف و رقم 4 با باشکا اکای خلیق و برادر بعدی واره کسی میتونه رقم بگیره اکای خلیق و رقم 1 2 7 خولیه رقم 1 2 اکای خلیمو اکای زفر رقم 7 موند اکای زفر اکای لازه رقم 7 رقم 7 اکای اکبر اکای لازه جون بچه او چه دیر کردی شیرینار برادرای عزیز اگر دلتون کشه برادرها 500 روبلی کشم مخی ویگرشش کلام میشوتون شیرای نر خواه 500 روبلی بازی کنه ویگرشش کلام میشوه کسی میزنه که واره بریدن میگیره برادرها حسابی که واره بریده سای بچه بچه مقصد منم بازینگرها باشه برادرها 500 روبلی کشم مقصد واره حسابی واره بریدن میگیره اکای لازر بچه اوچه بعدی واره کسی میتونه رقم بگیره برادر اکای لازر اکای خلیم اول میبینم براجون اکای حسن اومده 900 روبل تمام اکا جان اومدگی اکای لازر بچه اوچه خودت رفتی بازی مرا میدونی برادر از در لبای جبرا بعدی بازی برادر بعدی واره کسی میتونه گیره برای اوی برادر ایفیر تا پیش کن رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 می نویسیم میخونیم اکای برهان اکا جان زین کرگی نبودی برتی عزیزم بعدی واره برادر وقت خارتر کشی لوبای کس میتونه بنویسه اکای برهان رقم 3 0 0 اکای شریف و رقم 5 6 3 و 600 داری اکای بوبوشکا رقم 4 1800 داری اکای خلیمو رقم 1 2 300 روبل داری اکای اکبر رقم 7 5 و 400 داری برادر از کسی میزنه شیروی نر آشتا باشه رفتیم رقم 1 22 تا رقم 2 20 تا رقم 3 11 رقم 4 21 رقم 5 20 رقم 6 10 رقم 7 21 رقم 1 با 22 شوات برادر 1800 روبل داری رقم 1 آش شوات اکا حلیم و آش شوات می نویسیم پفتار برادر پفتار نویسه پفتار 1 2 اکا حلیمو رقم 7 اکبر همه پفتار است رقم 3 اکیه اکای برهان رقم تا میگیری
نمیتونی اکای خلیم او نمیتونی گرفته. اکای برهان اگر نگیره بچه او چه بموج نه. اکای برهان اکای زفر ده بود یا اکای برهان ده؟ رقم 3 برادرو اکای برهان. رقم 3 پفتور. اکای برهان سوم داره. اکای برهان سوم تپرتو. سوم نداره. کش کدام سوم داره که من اکای لازر نو بای کرگم. هوای عدل نبنویس. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. برهان صد اومد. میخونیم برادرای عزیز میخونیم. اکای بابوش که رقم 4500 داره. اکای شریف او رقم 56 3000 داره. اکای حلیم او رقم 12600 داره. اکای اکبر رقم 7 500 داره. اکای برهان رقم 3 600 روبل داره. برادرای عزیز کسی میزنه شیرو نر آش و رفتیم. رقم 1 22 تا. رقم 1 رقم 2 21 تا. رقم 3 رقم 3 31 تا. رقم 4 20 تا. رقم 5 21 تا. رقم 6 20 تا. رقم 7 21 تا. رقم 3 برادر با 31 بچه و چه آش شوته. رقم 3 با 31 آش شوته. 1800 روبل. برهان هم 3 ایم. اکی برهان 5 6 شریف و پفتور. رقمی می نویسیم 4 اکی بابوش که 7 اکبر پفتور از ما. مستم دوره 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 19 20 21. رفتیم میخونیم. اکای برهان رقم 3 2100 روبل داری. اکای حلیم او رقم 1 2000 روبل داری. اکای شریف او رقم 5 6 2400 داری. اکای باباش که رقم 4200 داری. اکای اکبر رقم 7 4800 داری. برادرای از کسی میزنه شیرو نر آش و رفتیم. رقم 1 11 رقم 2 21 رقم 3 21 رقم 4 10 رقم 5 20 رقم 6 20 رقم 7 21 رقم 2 رقم 3 رقم 7 وارد برادرو 21. کسی خوشمند مرحمت وارد بدرویا. برادرو وارد کی میدرویا؟ رقم 2 رقم 3 رقم 7 برادرو وارد
رقم 5 میدونم که اکای شریفو یک شش مونده. رقم 1 6 دکی میدونم اکای رقموی که 1 6 یک اکای حلیمو و شش اکای شد. تمام کشیم خرطر هم میکشیم رقم 1 6 برادر خولیه سه رقم برای کرده. همشتون دورم رقم چند 2 3 4 5 7 2 3 4 5 7 2 3 4 5 7 1 2 3 4 5 6 این همجا میسته برادرای عزیز سه رقم برای کرده دو رقم در اومده اگر کسی میزنه 3000 روبله اوشه باشه اکی خلیل رقم 2 900 روبل داره اکی برهان رقم 3 2100 روبل داره اکی اکبر رقم 7 4800 داره اکی بابوشک رقم 4 300 روبل داره اکی شریپو رقم 5 شش اکای زفر میدونم. 1500 روبل داره برادرای عزیز کسی میزنه شیرای نر اوشه باشه بچه رفتیم اکی زفر جان برادر ایفیر تا پیش کشیر ند برای که برای اجراد نمیکنن رقم 2 21 تا رقم 3 11 تا رقم 4 20 تا رقم 5 20 تا رقم 6 رقم 7 11 تا رقم 2 برادرها با 21 اوشه باشه بچه اوچه اوشه و رقم 2 با 21 3000 روبله اوشه و بچه برادری از اوشه و اکای بابوشک 2 0 2 2 3 5 6 اکی کی اکی خیلو نه نیسونده یا 2 3 نیسونده حلیمو اکی حلیمو 2 3 نیسونده اکی لاد رقم 1 نیسونده اکی برهان پفتور نتونیست اکی اکبر رقم 7 اکی شریف رقم 5 6 مونده گیم شه رقم 4 اکی بابوشک نمی‌نویسه رقم شد بابوشک اون است نه 4 پفتور 4 پفتور دیگه 4 تمام 5 6 شرف و 5 6 شرف و بدونی او کدام گیر اکی لاد رقم 1 اکی اکبر رقم 7 اکی بابوشک رقم 4 نستگی تمام برادرای عزیز سومی زیادی نفرته اکی زفر جان بچه بچه رقم رسیدگی نیسته تا برادر بابوشک نویستگی هم یکم بین تمام اکی جان اکی بابوشک نویستگی هم تشیر نه رقم 4 اخته 3000 روبلی باره نیستونی 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم برادرای عزیز میخونیم تمام رفتیم برادر اکی بابوشک رقمی 400 اکی خلیل و رقم 2 و 3 3 و 300 داری اکی ایرو
شریپو رقم 5 6 900 داری. اکای لازر رقم 1 900 داری. اکای اکبر رقم 7 4 و 500 داری. برادرای از کسی میدانه شیروی نر اوش شوه. اکای پرینس خوش آمدی. علیکت با سلام. رفتیم رقم 1. رقم 1 3 ولید. رقم 2. رقم 2 21. رقم 3. رقم 3 20. رقم 4. رقم 4 20. رقم 5. رقم 5 22. رقم 6. رقم 6 22. رقم 7. رقم 7 برادرو 10. رقم 1 برادرو با 3 ولید اوش شوه. تاکای لازر 1800 داری اوش شوه. هفتور اکی حلیم و رقم 2 و 3. اکی لازر 1. اکی باید هفتور. اکی بوبوش که 4 هفتور. اکی برهان. اکی برادرو رقم 7. اکی اکبر می نویسه. اکی هفتور. اکی برهان جان بچه و چه 1 دقیقه به براجان کی همه پفتور رفته سای برادر. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. میخونیم برادرای عزیز. اکی بابوش کسون میپرتو یکا جان. اکی بابوش کسون پرتو. دو هزار آمد کنم دیگه. بله بله آمد. میخونیم. اکی حلیم و رقم 2 و 3 2700 داری. اکی رقم 7 4200 داری. برادرای از کسی میزنه شیرو نر اوش شوه. رفتیم رقم 1 21 تا. رقم 2 20 تا. رقم 3 22 تا. رقم 4 11. رقم 5 20. رقم 6 10. رقم 7 11. رقم 3 برادر با 22 اوش شوه. تا بچه و 4800 روبل داری اوش شوه. پنج شریپو 4 بابوشکا 1 لازر هفتور اکی رقم 7 اکبر. رقم 6 اکی میگیره. رقم 6. رقم 6 6 اکی اکبر دا بته. شرپو رقم 5 خوله گیری. اکی اکبر دا بته. اکی اکبر برادر پیشکی نویسند. اکی لازر جون. اکی لازر جون. اکی اکبر گرفته. اکی اکبر دا اکی لازر اگر تیا تا اکی جون مرا مرحمت وای میتونم دا خودت می نویسم. اگر اکی اکبر تیا یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. تمام گرم نیست اکا جون.
بخونیم. اکی باباش که رقم 4400 داره، اکی لازه رقم 1200 داره، اکی اکبر رقم 76 3600 داره، اکی شریف رقم 500، اکی حلیم رقم 2339 داره. برادرای از کسی میزن شیرای نر او شوه 3900 اکی حلیم. کسی میزنه او شوه. رفتیم رقم 21 تا، رقم 2 20 تا، رقم 5 22 تا، رقم 6 21 تا، رقم 7 20 تا، رقم 5 برادر و 22 او شود برادر 1800 روبل داری. رقم 5 او شود. همه فاکتور. دو سه چهار پنج شش هفت 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7. کی رازو شرطی پلو 2100 ben Mehmet'den bekliyorum. کی خدا کجان کی خداد Şansın doğru. نه کجان افیر نچسبیدش بچه های چا افیر اول نشته که برادر اینترنت خرد بجه بشید با فکر ما کجان من کجان نمیده تماشا کردشم افیر اینه تماشا کردشم Burhan 2100. بیا رای شبین بخونه اکی اکبر رقم 67 3000 داره اکی خلیل رقم 23 3300 داره اکی شریف رقم 6 رقم شریف رقم 5 اکی شریف رقم 5500 داره اکی لرز رقم 1800 داره اکی بابوش رقم 4100 روبل داره 1100 داره برادر کسی میزنه او شو رفتیم رقم 1 Amin'den salam. علیکم با سلام اپای امینه خوش اومدی رقم 1 21 رقم 2 10 رقم 3 10 رقم 4 31 رقم 4 رقم 5 22 رقم 6 22 رقم 7 رقم 7 10 رقم 7 او شوتا برادر ترینکا 10 او شوتا Kay şarap o 5 hafta. Halim o hafta.
برادرم مینویسیم رقم یک کی میگیره؟ رقم یک اکای لازر نگرفت. اکای لازر نگرفته گه؟ اکای لازر نه نوشته. اکای باباش که رقم چهارش نگرفت. گرفت کو؟ باباش کن؟ نگرفت. رقم چهار گرفت نه. رقم اکای ای باید بارا نیست که آدم ها. باباش کن؟ دوبای مدینه اومدی. امینه دوبای اومدی اپاشکا یک خانزان برای ما چی آوری با اوخی اپای مدینه اپای امینه من همجا اومدی اوخی برای ما چی آوری با دوبای همه سندورا 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 ما برهان گفته تمام اکای برهان بچه ها چه نسمود میره شیر اینا یا دقیقه سو بچه جون اینا برادر رفت سمود اکای برهان دو هزار سده اکای برهان منو براجون سمود رفت اکای برهان سمود رفت براجون نه ری چی میگه؟ اکا میگه شهر مدینه میرم. بهترین لکنی اپاشکا بهترین رفته میخونیم اکای خلیم و رقمی 2 سیس 2700 داری اکای شریف و رقمی 6 رقمی 5 اکای شریف و رقمی 5 برادر 1200 داری اکای اکبر رقمی 67 4 و 200 داری اکای باباش که رقمی 4 800 داری اکای لازه رقمی 1500 داری برادرای از کسی میزنه شروع نرو شو رفتیم رقمی 1 22 تا رقمی 1 رقمی 2 10 تا رقمی 3 22 تا رقمی 4 10 تا رقمی 5 11 تا رقمی 6 11 تا رقمی 7 10 تا برادرای عزیز رقمی 1 قطعی رقمی 3 برادران باره کرده 22 دا رقمی 1 و رقمی 3 کسی خوشمنده مرحمت برادرو باره دا بدرویا رقم 5 اکای شریفو اکای اکبر مدروی رقم دا اکای اکبر باره دا مدروی اکای بابوشکا بنویس اکبر رقمی 6 تا مدرو میگه اکای اکبر واره مدرو میگه اکای حلیم رقمی 2 اکای بابوشکا بنویس شعر نار اکای بابوشکا حلیم و رقم دیدم درو مده
اکای باباشکا او در رقم خودش در اومده. اکای باباشکا بعدی باره برادر کسی میتونه رقم میگیره. رقمی در او بعدی خودش در رقم خودش اکا جون. اکای برهان 4 باره میگه. برهان 4 اکای 4 باباشکا رقم 4. اکای برهان رقمی 7 میگیری. رقمی 7 اکای برهان. باباشکا پارت 100 روبل دیگه. اکای باباشکا 100 روبل دیگه بچه ها چه پرتو. اکای باباشکا تمام. برادر رقمی 7 اکای برهان میگیری. خوش من نیست قطر میکشم. رقمی 7 برادر خالی های. چی میگه؟ 100 روبل دیگه نکنیم. تمام گب نیست. اکای شریپو رقمی 7 بگی میگه. شریپو تمام اکا جون توغریه. اکای شریپو برا جون رقمی 7 گرفتم تا. اکای برهان برادر دیر کردی. اکای شریپو گرفت رقمی 7. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. شریپو گوش هایسته دیگه. اکای شریپو 600 روبل دیگه پارتو. مرا فهمانه مرا بازی کنم. تمام. اپای امینه یه رقم 300 روبل. اپا جون 1800 روبل بگیریشه. اپای امینه ختم بازی کنی که با افشیر دیگه ختم نیم نری چی. اپا جون زنده باشی. خوش آمدی ابر دیگه. کی سوم پارتیا گفتی؟ اکای شریپو 600 پارت کن. امینه رقمی تلاتون ای همه بالا برات 1800 میگیری. انا ای برادر فهمون. بله اپای امینه رقم تون بالا برومد. اپا جون 1800 تایی کش میکنه. فرق نداره چند رقمی میگیره. کلی اکی بوبوش که زنگ زن نگه من فهمونم تا. برادرای عزیز کی میپرته؟ اکی شریپو سوم پرتو برا جون. حالا فهمدگی بسیار شده. 1800 اومد اکی شریپو. یا نه اگر همجا بنفسه که من فهمونیش کنه. دیجا همه فهمونده سای. بانو میاد پاکه برم با جمعه چوشم بازی سر میکنم. بعد من فقط دلار دارم روبله. تمام اپای امینه دلار هم ایده میکنیم. روبله هم ایده میکنیم. یورش هم همین گراونی پلای. تمام رفتیم. اکی لازی رقم 1500 دورا. اکی حلیم و رقم 32 1800 دورا. اکی شریف و رقم 57 1200 دورا. اکی اکبر رقم 6 3300 دورا. اکی باباشکا رقم 4 100 روبل میپرتو. تمام رفتیم برادرها. کسی میزنه شروع نر آش شوه. زنده باشی. رفتیم رقم 1 حلیم و رست هم میگه. کسی میزنه برادرها 5700 آش شوه. رقم 1 20. رقم 2 11. رقم 3 12. رقم 4
20 رقم 5 11 رقم 6 21 رقم 7 21 برادرای عزیز چرای نر چی گفتنیم رقم 6 قطی رقم 7 برادرها 21 دواره کرگن شرای نر کسی خوشمنده مرحمت 2800 روبلی مرحمت بدرویا رقم 6 قطی رقم 7 برادرها 21 دواره کرگن 2800 روبلی کی مدرو اکی حلیم و سه را بگی گفته تمام رقم 3 اخیتای رقم 1 اکی کی لازر چور تمام برادرای از رقم 2 4 5 کی میدروه 2 4 5 اکی برهان همیجا باشی مرحمت که بچه اوچه باش که 4 میدروه نه میگه بعدی برا رقم 2 4 5 برادران کی میدروه کسی نداره رقم 1 درو اومد اکی لازر دوران لازر 2800 یعنی 1300 که پارتو بود 5 اکی شریف اومد رو سلام علیک و علیکت با سلام اکی جیمی خوش آمدی اکی شریف اومد چانسم بود برای چانس میبارم 2800 1600 روبلی که پارتو با اکی اپای امینه من به انسان خوب دینه کنیم میتونم جا چک رزنیم کی میپارتی هستم 1600 شریف اومد پارتو اکی شریف و 1600 پارتو بچه و چه اکی برهان رقم چورا بگی میگه 2800 روبلی برادرای عزیز 2800 روبلی اکی حلیم و سوم گذاشت کسه چند رقم پارتی 1600 برادر 1000 سوم پارتی اکی جون 1600 پارتو اکی حلیمو اکی وای چند سوم پارتی 1600 پارتو اکی وایش اکی لازر 1600 پارتو 1600 برادرای عزیز اکی لازر نه اکی وای اکی شرفو 1600 تاون تو گره نو 1000 سوم اکی حسن پارتو اکی نو حلیمو حلیمو رقم چند نگیری رقم 3 درامات اکی اولی سو میکنیم اکی جون اولی سو میکنیم چند سو میشوه تمام تو گره 1000 سوم پارت حلیمو تمام 1800 اکی لازر چی اکی لازر کروچی 1300 روبلی که پارتو اکی لازر جون 1300 روبلی دیگه پارتو بچه و چه اکی لازر 1300 روبلی دیگه اکی برهون نداره یکان سپر چپ هفتگیم اکی برهون 2800 پارتو اکی برهون همی جای پارتو سمتا برهون آمد 00 اوکی و اکی لازر که پارتو 1 3 4 5 اکی شاخیر بوزی داری اپای امینه نفهمیدم اپا جان مرا گفته سی 1300 اکی لازر اومد 1300 چند سم پارتو اکی 1300 پارتو 1300 که باشه توره 10800 کی پارتی بو تمام تمام رقم ها برادرای از رقم 2 رایش کنه میگیره بله رقم 2
ما گفته سه اپا همینه این نه اپا بازی ترینکه اپا جان بازی ترینکه اپا اکای جهاندز مدروی برادر رقم 2 خولیه اکای جهانرز مدروی جهانزب چانسوم 2800 روبل 2800 روبل مدروی تمام آمادگی اکای جهانزب مدروی یا نه اخی نه تمام 6 رقم دا برادرو میکشیم رقم 2 خولیه ای رقم 2 خولیه 6 رقم دا برادرو میکشیم قطره کسی میزنه اوش شوه شو رقم درومه در دوبای بگویی کی؟ من در دوبای 3 سال زندگی انا متکافش کنم دوبای اگر دای خیلی نگر جوی شلقودا نگرم در قشلاخو نگر کروچی زنده باشین اپا جان چیزی میگیم بعدی نگری اپا جان شوخی میکنیم مقصدی غریبی در شوخی هم نکنی نمیشود اکای بوبوش که دیل با دست آورده چی میگه؟ بله راست میگه بله رفتیم برادرو میکشیم 1 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 قرطه برادرو من این خیمه ایسا کس میزنه برادرای عزیز حالی سو میکنیم کنشک کسی میزنه برادر 14000 روبله آش باشه 14000 روبله کسی میزنه آش برادرای عزیز 14000 کسی میزنه آش سو میخونیم اکای اکبر رقمی 6 3 و 300 دوره اکای شریفو رقمی رقمی 6 وارده بود وارده 6 وارده اکای اکبر رقمی 6 3 و 300 دوره اکای شریفو رقمی 7500 اکای لاز رقمی 100 اکای برهان رقمی 400 اکای حلیم و رقمی 300 برادرای عزیز کسی میزنه 14000 روبله آش شوه بچه اوچه عد دوشی آش شوه برادرای عزیز اکای حفظی رفتیم برادرای عزیز رقم 1 11 رقم 3 11 رقم 4 11 رقم 5 20 رقم 6 22 رقم 7 21 رقم 6 اکای رقم 6 اکای اکبر اکای اکبر رقم 6 برادر آش شوته 14000 روبله آش شوته بچه چه عد دوشی آش شوه سفت رکای شد نمیدونم کمون میکنیم چی همین خیلی چی رفتیم برادر آش شوه رقم 6 با 22 آش شوه 14000 می نویسیم رقم را می نویسیم شیروی نر 2 و 3
акай ки пафтора ака 2 3 бародаро ҳама пафтора шерои нар ҳама пафтора 57 акай 4 менависем бародарои азиз акай лазер рақам 1 та мегирӣ 6 57 вай акай ки рақами акай вай рақами 57 окей акай ҷонзеб дер кари бачаёча акай ҷонзеб дер кари акай лазер рақами 1 мегирӣ ё намегирӣ бачаёча لازر نگرفت باشه لازر نی یکا گرفت 2000 акай дибег омад кушам милан дибег боядум бит муром рафт акай ки акай ҳалимов омад 900 рубл لازر نی якай лазер акай якай лазер якай навис ҳама пафтора дар рақамои хича просто акай ки 57 гирифт акай вар я шаша гирифт баъди бара неси охи ҳама пафтор нависам қадар бародарои азиз ба номи идибек суми ки мебия бародаро ба номи идибек як бор дига бачаёча бинависа ба номи идибек суми ки мебия акай ҳалимова густум партабу акай ҳалимов омад 900 рубл акай бобошка омад 2000 акай лазер бачаёча ҳама рақами лазер акай лазер рақами як ахтай акаҷон рақами як ахтай акай киам омад акай бобошка 2000 омад бобошка акай шарафов сумта парто ягон рақами холӣ нестай не акаҷон олӣ нестай ҳама гирифт ай ман рақами чанда акай шарафов рақами 57 ахтай 57 мада бинавис бачаёча сумта партум 17000 дорӣ ватсапда бинавис як бор бародар ки суме партия бу акай лазеро акай ваё акай лазер сумта парто шери нар ҳазор 600 омад акай ки лазер небарӣ акай лазер 900 рубл омад акай шарафов омад акай шарафов 1600 омад акай лазер 900 ҳамон бародарос чӣ якумазор омада тамом бародарос суми ҳама омад оз қартарам мекаши номери карта таъдил набинавис рӯйка акай акбар тамом суми ҳама омадагиай қартара мекашам шерои нар суми ҳама омадагиай 1500 дига 1500 ё 1600 я ман наидам 1600 рафтем бародаро 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 мехонем акай бобошка акай ҳалимов рақами 2 3 300 рубл дора акай бобошка рақами 4 1600 рубл дора 1600 рубл дора акай
اکای اکبر 1700 1600 صدر القدر بگم اکای اکبر رقم 6 17,000 روبله داره. اکای شریفو رقم 57 900 روبل داره. اکای لاد رقم 1 600 روبل داره. برادرای عزیز کسی میزنه شیروی نر آش باشه. رفتیم رقم 1 23 تا رقم 1 رقم 2 21 تا رقم 3 20 تا رقم 4 20 تا رقم 5 21 تا رقم 6 10 تا رقم 7 20 تا رقم 1 برادر به 23 آش شود. اکای لازر 1800 دوری باشه پفتار نویسید. دو سه پفتار اکای بوش که 57 پفتار 1 لازر اکای اکبر رقم 6 دامه دروی برادر عزیز یاد اکای جهانزیب تی رقم تا برادر 300 روبل اکای کی اومد حلیمو رقمی اکای جهانزیب رقم 6 اختای بچه بچه اکای جهانزیب رقم 6 اختای براجون نگیره. اکای کی سوم تا پرتو اکای جهانزیب سوم تا پرتو علیکت با سلام اکای علی شیر خوش آمد شیر نار رقمی باتیم دارم اکای جهانزیب رقم 6 دادیم کو اکای جهانزیب برادر بیار سوم تا پرتو اکای جهانزیب شاید صدر بود بحر دیم اکای جهانزیب باشه یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت اکای جهانزیب برادر سمود با کدام نام بیا اکای جهانزیب سمود با کدام نام بیا شیر نر بنویس تمام اکای جان آمدگی های 600 روبل اومد. میخونیم اکای خلیم او رقم 2300 اکای بوبوشکا رقم 4300 روبل داری. اکای شریف او رقم 57300 روبل داری. اکای لاز رقم 1 2100 روبل داری. اکای جهانزیب رقم 6 300 روبل داری. برادرای از کسی میدونه شیرون نروشه. رفتیم رقم 1 11 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 11 رقم 6
12 رقم 7 30 تا رقم 7 آش شوا 1800 روبل داری رقم 7 آش شوا تا اوکی ها اکای شرف و آش شوا رقم 6 جانزیب هفتار رقم 57 رقم 1 لازر اکای حلیم و بنویس اکای علیشیر بچه اوچه تو برادر رقم پس نکرن گرفتن نمیتونی اکای حلیم و بسون داره نداره 2 3 هفتار همه هفتار اکای حلیم و اینمی وزی میبینیم برادر عزیز حتفیدیم شیف اکای حلیم و وسیم شما باشه باشه یا پای امینم اون پونی انگلیسی در گذاشت کو برادر را 10 15 نفر این دفعه لایک های بسیار میزنیم
چی گپ شد؟ همه آمدگه اسمش. اکای حلیم و اسمش اومدگه. اکای حلیم و 1200 اومده. راست هم اکای نظامی چی گپ های؟ اکای نظامی دلار راست هم اکای لایک از زنه برادر عزیز. برادر عزیز لایک ها را میمونیم. اپای مهینه اپای امینه بود مهینه بود برادر عزیز. موندی لایک خدا دال یا بخبر یا لایک. برادر لایک ها را مونه که خیزه لایک هموخه خیزه برادر هموخه مردم میبینه برادر عزیز لایک ها را میمونه. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم. اکای جهان زیب رقمی کلتگیر اکای جهان زیب رقمی 600 اکای باباش که رقمی 4000 روبل داره اکای شریف و رقمی 57500 داره اکای لاد رقمی 1800 داره اکای حلیم و رقمی 2 و 3 600 روبل داره. برادرای از کسی میزنه شیروی نر اوش باشه. رفتیم رقمی 1 22 تا رقمی 2 20 تا رقمی 3 20 تا رقمی 4 31 تا رقمی 5 22 تا رقمی 6 11 رقمی 7 20 رقمی 4 با 31 برادر آش شود تا 1800 روبل داری آش شود. انا همه تکنه لایکو از زن برادر عزیز می نویسیم رقمی 1 لازر 7 رقم حلیمو 75 زنده باشیم برادر اکای باباش که زنده باشین اپای امینه زنده باشین اپا جون زنده باشین که لایک چشم سیاه کردین. حلیم رقم جانه 2 3 اکای 4 اکای جانزیب رقمی 6 میگیری اکای حلیم هم رقم چه گریتیست اکای جانزیب رقم 6 میگیری برا جان نگیری اگه کسی دیگه گیره برادر رقم 6 اکای جانزیب همه پختوره همه سندوره چوکر اپای امینه برای چی گرمی را مردید اگه دو گرمه چی 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای جانزه به روز طرفای همون جای دوبای گفتیم همجا جای ما 40 گرادس خنک پای امینه جای ما 40 گرادس خنک کی اکای جانزه اکای جانزه بسما پرت و اکای جانزه تقام 600 رو بلو ما میخونیم برادرو. اکای لاد رقم 1500 رو اکای شریف و رقم 57900 رو اکای حلیم و رقم 2300 اکای بوبوشکا رقم 42500 رو اکای جهانزیب رقم 6300 رو. برادرای از کسی میزنه آشا. رفتیم رقم 1 20 تا رقم 2 11 رقم 3 11 رقم 4 21 رقم 5 30 تا رقم 6 20 تا رقم 7 12 رقم 5 برادر بسی آش شود تا برادر عزیز 1800 روبل داری.
برو باید بازی کنم تو رقم یک لازر 57 ایوه برادران مونه باید حل بازی از شروع نه خطر اگره رقمی 4 اکای بابوشکا چو کدی اکای بابوشکم بابوشکا چو همون پفتونه برادرای عزیز خفه نشه شروع نر مقصد اکای از جان نویسون برادرای عزیز نویسونده اینجا رقمی 7 رفته سه برادر اکای حلیمو سوم تا پرتو اکای حلیمو برادرای عزیز شروع نر یک چیز دیوتر پرته برادرو بازی کرن گیریم شروع نر یک چیز دیوتر پرته بازی کرن گیریم نیستیم اکای حلیمو پست دار رقم 2 و 3 را کی میگیره 2 و 3 1 3 اکای لازر رقم 2 را کی میگیره رقم 2 را برادرای عزیز رقم 2 را کی میگیره رقم 2 اکای امید رقم 2 را میگیریم ما گفته رقم 2 اکای امید اکای امید سیم تا پرتو اکای لازر رقم 1 3 اکای امید سیم تا پرتو اکای امید اکای برهون نه دقیقه بچه و چه دقیقه بی برادر کی اکای امید برادر سم شپارت یک سه اکای لازرای برادرای عزیز بیا همه برادرها 500 روبلی کشیم مخشرای نه مقصد 500 روبلی کشیم کس میزنه کروگ میزنه هسته گفت کروگ بازی کن مقصد که کروگ زنه برادرو یادم پس کشیده نیستیم مقصد همین کس میزنه کروگ زنه برای رو اپای امینم رفت خور رفت چیان خیلی محلی من رفتم که دشنامی زیاد کردن چی با نخاطرت برهان 500 روبلی آماده که اومد جان 300 روبل رفتیم برای 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای لازر رقم 1 3 900 روبل داره اکای شریف رقم 57 2100 روبل داره اکای جهانزیب رقم 600 اکای باباشکا رقم 42 200 داره اکای امید رقم 200 برادرای از کسی میزنه شیرای نر آشا نه همینجا هم پروستا گاب نمیزنم گاب زن پشکا گاب زن که همین بخودم جواب داره رقم 1 20 رقم 2 21 تا رقم 3 22 تا رقم 4 20 تا رقم 5 10 تا رقم 6 12 تا رقم 7
رقم 7 برادرها 3 دما. 3 دما ترینکه برادرها آش شوه. رقم 7 3 دما آش شوه. مولی مایدهیم اپا نگو اکا. لازم رقم 1 7 5 شریفو. اپا ایمنا چند خیلی ممکن نخواه که ایمم مایده باشه. رقم 4 جونگو استغفرالله اکای باباش که امینه چون ناز میکنه خیلی که ندانم ناز داره چی خیلی بگید ما 2004 اوها اپای امینه هنسین فیدیم برادر از رقم 2 3 6 کی میگره. رقم 2 3 6 خوشمن هسته. رقم 2 3 6 را رقم 2 3 6 کی میگره برادرو. شش بگی رقم 2 3 6 کیه؟ 2 3 جا 2 3 اکای لازی روخی رقم 1 گرفته که اکای لازی رقم 1 همیشه شده اکای شرفو 5 6 6 اکای شرفو ما ناز نمیکنم. اکای برهان 2 3 را میگیری. اکای برهان 2 3 را اکای جهانزیب برادر بنویس کدام رقم 3 اکای جهانزیب. رقم 2 را کی میگیره؟ رقم 2 را رقم 2 را رقم دنیا عظیم شما که وعده ترا کنی اینا باباش کدته اکای جهانزیب سندورا اکای جهانزیب سوما پرتو آخی اکای امید جان بچه اوچه نمی نویسی برادر جان آخی منم خیلی میشه با برادر اکای امید جان بنویس در او در آخی خفا موندی شعری نر برای که ما هم برادر برمی اوج رفتگه مقصد تیسس کشیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اومد عظیم خان اومد 300 روبل اکای 600 روبل اومد اکای عظیم خان بچه او چه همجده کیه اکای عظیم خان کنی چه عظیم خان برادری عزیز یه دقیقه بچه او چه اجرات که این کار رقم خالی شد میتیم تا برادر برادرها مقصد دختر است شیروی نر جد دختر اپا و خواهرها هستن التماس گپای کم ترک بزب نزنن شیروی نر رفتیم یه بار میخونیم اکای لازی رقم 1 600 روبل داره اکای شریف و رقم 5 7 6 3000 داره اکای باباش که رقم 4 2 1600 داره اکای جهانزیب رقم 3 300 روبل داره برادرای از کسی میزنه و شو رفتیم رقم 1 20 رقم 2 22 تا رقم 3 رقم 3 ولید رقم 4 21 رقم 5 22 اکای عظیم جان سمو دامجا رقم 6 شعری نه روز میتیم تو سمتا 11 رقم 7 10 رقم 3 برادرها با 3 ولید آش شوات بچه و چه 1800 روبل داری دو طاقت گفته که باباش که رقم 2 خلاص دیگه 6 و 7 تا چورا دامو باید عظیم بته
رقم 2 کی بود؟ رقم 2 بابوشکا بود. 2 خولیا گرفت. 4 پس. بابوشکا گرفته بود. خب. رقم 2 اکای بابوشکا. رقم 4 اکای عظیم جان عظیم الله. 7 اکای کی؟ رقم 5 کی میگیره؟ رقم 5 برادرای عزیز، رقم 5 موندگی ای. رقم 5 موندگی اکای رقم 5 کی میگیره؟ رقم 5 کمون میگه اپا یملا در رقم تو بگه سم شما بیتی کی؟ اینو کی بوده برا کی باخی؟ اینجا نام اسم نگو بیناش دیدی اکای برهان میگه خارتا تی میگه اکای برهان برادر یک قرطه تیما پای مهینه دا جانزیب دا 5 اکای جانزیب رقم 5 هم اخته بچه بچه یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت میخونیم. اکای لازه رقم 1 300 روبل داری. اکای بابوش که رقم 2300 داری. اکای عظیم رقم 4 00. اکای شریف و رقم 6 و 7 2400 داری. اکای جهانزیب رقم 3 و 5 1500 بکنیم فک شو رفتیم. رقم 1 21 تا. رقم 2 10 تا. رقم 3 21 تا. رقم 4 23 تا. رقم 5 21 تا. رقم 6 10 تا. رقم 7 10 تا. رقم 4 برادر با 23 آش شوه تا 1800 روبل دیگه داری آش شوه. هفت شش خمیده باش که خمیده جهان زیب. رقم 4 و 5 کی میگیره؟ رقم 4 و 5 خولیه برادر. رقم 4 و 5 اکای باید تیو کی ده؟ اکای برهان میگه رقم 5 تیما پلات اکای برهان رقم 4 و 5 هردش میگیری؟ رقم 5 اکای عزیز. رقم 4 میگیری یکم کس؟ رقم 4 رقم 4 اکای جهان زیب. اکای عزیز سوم تا پرتو اکای عزیز سات 4 پس نوازه که عزیز اومد. که عزیز 600 روبل اومد. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 چه رقم چند زدم 4 کی بود؟ اکای عزیز رقم 4 اکای عزیز یا دلش رفتیم. سورو تمام اکای عزیز وقتی چانس مومد
600 اومد. 300 دور. اکای لاده رقم 100 اکای شریف و رقم 67 1800 دورا اکای بوبوشکا رقم 2000 روبل دورا اکای جهانزیب رقم 3 1200 دورا اکای عزیز رقم 5 300 روبل دورا. برادرای از کسی میزنه شیروی نر اوش باشه. اکای جهانزیب رقم 4 هم بنویس شوخی. رقم 4 یا دقیقه برادرای عزیز. اکای جهانزیب رقم 3 و 4 900 روبل داره. برادرای از کسی میزنه شیروی نر اوش باشه. برادر رفتیم. عظیم قطعی عزیز جان باید رو این دیگه بودم باید نه چه؟ تو رفته؟ وحشه نومی عزیز قطعی عظیم جان کو؟ باید توغری بنویسی عظیم جان بش عزیز. رفتیم رقم 1 22 تا. رقم 2 21 تا. رقم 3 11. رقم 4 11. رقم 5 21. رقم 6 20. رقم 7 10. رقم 1 به 22 شد. برادر 1800 روبل داری شد. برادرای عزیز همین بازی را 500 روبله کشیم چی شیرای نر. مقصد یا ایستشای و مقصد شما هم یا چیزا برادرو. مقصد چی میگه؟ روزیه برادرو. لازم رقم 1 5 پفتور بوشکا 2 اکای عزیز رقم چند بود؟ عزیز 5. اکای عزیز رقم 5. اکای شریف و برادر یکم رقم دیگه بنویس. بوشکا 500 گفته. برادرای عزیز 500 روزیه من اکای شریف و میگه روزیم. اکای عزیزم میگه روزیم. برادر روزیه. ها 76 اکای شریف و رقم 3 و 4 اکای جهانزیب رقم 3 و 4 را میگیری 3 اکای جهانزیب رقم 4 کی میگیره رقم 4 رقم 4 کی میگیره اول سموش من نمیشه. برادرای عزیز مقصد میزنه کروگ میزنه شیرای نر زده کروگ میزنه مقصد تو ساعت 8 هم بریم برادرو مقصد یخ تو خورده سر زده کروگ میزنی میبره میره ماده کای موش میشه بچه مردیم ای لب شخری بوشکا صبر کن ای هی آرام بکش رقمی 4 کی میگه رقمی 4 رقمی 4 اکای عظیم جان برادر 1800 روبل داری. رقمی 4 کی میگیره رقمی 4 اکای عزیز داره 300 روبل. رقمی 4 اکای عزیز برادر رقمی 4 میگیری یک کروک 300 روبل تو میتیم این کرد برادر رو بعد رقم 5 دورو رقم 5 داره رقم 4 اکای جمهوری رقم 4 اکای جمهوری برادرو اکای جانزب داخل دادم برای جان یک کروک 300 روبله تو میتیم با کسی خوشمندی مقصد 500 روبله نویسه رقمشو
یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت. اکی از اینجا نه دمک بچه چه اکی از رقم 500 اکی لحظه رقم 1500 داره اکی بابوشک رقم 2 700 داره اکی جهانزیب رقم 3 و 4 300 داره اکی شریف و رقم 6 و 7 1200 داره. برادروی از کسی میزنه شیروی نرو شو رفتیم. رقم 1 10 رقم 2 20 رقم 3 20 رقم 4 21 رقم 5 23 رقم 6 10 رقم 7 10 رقم 5 برادرو با 23 آش شود تا بچه 1800 روبل داری آش شود. من برادرو رقم 1 اکی لازر 500 روبل در رفتیم. رقم 4 اکی جهانزیب 7 6 اکی باید بله لایکو را میدم. رقم 2 و 3 و 5 اکی میگیره 2 و 3 و 5 اکی بابوش که رقم 5 رقم 2 و 3 را کی میگیره برادرو 500 روبلی. رقم 2 و 3 اکی لازه رقم 1 برادر رقم 2 و 3 موندگی های 2 و 3 اکی برهون 2 و 3 اکی برهون. عزیز چند سون داره؟ عزیز همه سون داره؟ اسم نیست 500 روبل رفت سه اکی برهون سون نداره؟ اکی برهون اکی برهون سون پارتو اکی جهانزه و کروچی کو 700 روبل دیگه پارتو اکی جهانزه به 700 روبل دیگه بچه و چه پارتو تمام اکی عزیز اکی عظیم تمام عزیز چی میگه؟ اکی جهانزه 500 روبلی رفته سه برادر عزیز بازی 500 روبلی رفته سه اکی جهانزه رقم 4 گرفته گه تمام میگه رقم 2 3 اکی برهون های رقم 4 گرفته گه اوکی باید پرده گه باید پول پرده چند سون؟ جهانزه 200 دیگه پرده اکی جهانزه 200 دیگه پارتو بچه و چه 200 روبل دیگه اکی ایزا گو سود رفت زنده باشی اکی عزیز زنده باشی شیرنا اومد اومد برادر سومو رو میپرتیم شیروی نر سومو رو میپرتویم همه دیگه دوره اکی برهون سوم تا پرتو اکی برهون
برادرای عزیز رقم گرفته سموتون پرت شیروی نه پخت میگه جهانزه پخت میکنم 200 تومان برهان اومده چند هستم اکای جهانزه برادر نامده سموت پرتوی برادرون اکای برهان بچه اوچا پرت افتی خدو اکای جهانزه با ما رفتیم برادرون میکشیم برهان اومد 2000 اومده گه اکای برهان برادر سمپ هفتگی بچه اوچا اومده گه دوای رفتیم پیش رقم روشن 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادرای عزیز کسی میزنه 3000 روبله او شوا بچه اوچا کسی میزنه 3000 روبله او شوا میخونیم اکای لازه رقم 1000 روبل دوره اکای جهانزیب رقم 4 00 اکای گیرش اکای شریف رقم 6 و 7 200 روبل داره اکای بابوشکا رقم 5 200 روبل داره اکای برهان رقم 2 و 3 1000 روبل داره برادرای عزیز کسی میزنه شیروی نر اوشه بچه رفتیم رقم 1 22 تا رقم 2 22 تا رقم 3 20 تا رقم 4 22 تا رقم 5 20 تا رقم 6 10 تا رقم 7 رقم 7 30 تا رقم 7 برادران 30 تا رقم 7 بچه آش شوتا 3000 روبله آش شوتا رقم 7 آش شوا می نویسیم برادرای عزیز می نویسیم رقم را اما اکای از اینجا نسیم جو پرتی نه پافتم 6 و 7 اکای عزیز پافتم 1 لازر 4 جهانزیب اکای برهان برادر بنویس اکای برهان برادرای تا در کامنتر نویسه گویم اکای برهان گوید پیش تستر نویسه برهان 2 و 3 رقم 5 کی میگیره 75 اکای بوبوشکا همه سندوره اکا جان نمره همو کارت تا دل نبنویس روی که هم نمره تلفن که نسته گه دل نبنویس جهانزه با گوستون پرتا 500 روبل اومد اومد گما دوره اکای عزیز جان برادری عزیزم واتساپ دا برادر نمره تلفن تا دل نبنویس روی که بله اکای لازر باره میشد برادر دیوونه میشد نکم سی زد برادر بوبوشکا بگی 300 پرت اکای بابوشکا بچه اوچه سومه پرتوی اومد اکای بابوشکا 2000 بله رفتیم برادر از 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای لازه رقم 1 500 روبل داره اکای جهانزیب رقم 3 00 اکای شریف و رقم 6 و 7 2700 داره اکای برهان رقم 2 و 3 00 اکای بابوشکا رقمی چند ای بابوشکا
رقم 5 رقم 2 یو 5 1 2 3 رقم 5 اکای باباش که 1700 توری بنویس حسد بلی وای کیسی اکای باباش که رقم 5700 روبل برادر دوره کسی میزنه برادر از آش شوا اکای جانزب رقم 4 یاخی برادر اکای جانزب رقم 4 گفته سمت کو رفتیم رقم 1 رقم 4 اکای جانزب یاخی رقم 1 22 تا رقم 2 20 تا رقم 3 22 تا رقم 4 20 تا رقم 5 20 تا رقم 6 20 تا رقم 7 10 تا برادرای عزیز رقم 3 قطی رقم 1 برادر وره کرده 22 دا کسی خوشمنده مرحمت برادرای عزیز یکنی مزاری وره کی میدروه یکنی مزاری برادر وره بله تمام برادرها یکنی مزاری وره کی میدروه رقم 1 و 3 برادر وره ده اکای باباش که میدروی برادر همون نمره تلفنی که کارتا پیوسته اوه ادل نبنو اسروی که در قفوش یکون چینا نویسم خیلی ادل نبنو اسروی که سمو تروی میکنم 6 و 7 رقم 5 بگی گفته اکای باباش که رقم 2 و 4 ده یکم کسی هست برادرای از رقم 2 و 4 یکم خوشمان هست 2 و 4 ده نباشه برادر رو قرطه را میکشم اکای جانزب میدروی یکنی مزاری های همون اکای که رقم 4 کی 300 رو نمیرسی رقم 2 رقم 2 اکال چه رقم 2 یکنی مزاری های اکال شیر یکنی مزاری بره اکای علیشه رقم 2 میگیریش که نیست برادر عزیز رقمو پرش دیگه رقم 2 گیری گیر نگیری خولی کنیم 1800 روبل اکای عزیز الله بود عزیز جان بودم ختم عزیما این اکای عزیز الله برادر سمود رفت نه اکای شیر این وارش دیگه یک وره برادر وره 1500 روبل بحر دین اومد اکای شرف با 300 دیگه اومد اکای شرف 300 اکای شرف شریف اوان با کیسم نداره اکای یکنی مزاری اکای جهانزب اومد چه هست؟ یکنی مزار اومد اکای علیشه رو میدروی اکای شیر میدروی پاس گفته تمام همه دوره دیگه امینا دای بوزی فوری ده ها امینا دای بوزی ما دام فوری دستم نده تو کردستم کسی میزنه شیرونه و شو رفتیم 1 2 3 4 5 6 7 1 رقم 2 پس تای که بچه هشتا با خودت گیر
برادرای از رقم 2 برادرها در اومدگی نیست برادر شیروی نه رقم 2 در اومدگی نیست. اپا دل نیتی چومه کنه نیست شکن چی مگه اوخی 1 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 قرطه برادرها من نمیخواه میسته کسی میزن شیروی نر حالی سو میکنیم چند رقم برادر بود؟ 2 رقم برادرای عزیز کسی میزنه شیروی نر 7,500 روبله اوشه باشه بچه اوچه کسی میزنه 7,500 روبله اوشه باشه بچه اوچه رفتیم یه بار میخونیم اکای لحظه رقم 1 500 روبل داره اکای برهان رقم 3 0 0 اکای شریف و رقم 6 7 0 0 اکای بابوشک رقم 5 200 روبل داره اکای جهانزیب رقم 4 0 0 برادرای عزیز کسی میزنه 7,500 روبله اوشه باشه بچه اوچه رفتیم رقم 1 21 رقم 3 20 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 21 برادرای عزیز رقم 1 و 7 برادرو وره کرده کسی خویشمنده مرحمت بود روی برادرای عزیز 3200 روبلی اکای شوخه بچه اوچه اکای شوخه برادر چه خیلی های سر میکشن برادر وقت ما قرطه را کشنم برادر بات در اومدی من نگاه کشم 2 وره گفته اکا 2 دبوزی نیست اکا جون 2 دبوزی نیست رقم 2 برادرو دبوزی نیست اگر برادرای عزیز شما گویا که دورم درور در بازی میدوریم فرق نداره آدمایی که در همینجا بازی کرگیان کی؟ برهان 3 وره 2 نیست گفتی 3 بخیر ای بچه 2 نیست رقم 3 اکی برهان برادرای عزیز می نویسیم رقم 4 5 6 4 5 6 برادران می نویسیم 3200 روبلی کی می درو 3200 روبلی رقم اکای شوخ رقم 4 دو نیست اکای جانزب می دروی رقم 4 دو اکای شوخ برادر یه دمک برادرها اگر دروین رقم 4 ده کی می درو رقم 4 رقم 6 برادر نمیستدی نه اکای شوخه رقم 4 اخته اکای شوخه قربان چند تا اکای قربان جان بچه اوچه اکای قربان برادر 3200 روبلی وارش رگه برادر اکای قربان بازی 500 روبلی رفته سای رقم 5 و 6 را کی میدروه 5 و 6 خولی های تمام اکای شوخه گرفتم چه اکای شوخه گرفتم رقم اکای کی برهان گرفت چند سم داره اکای برهان اکای برهان اگه سیلی پرده 3200 اکای برهان اومد اکای شوخه اگه پرده 500 روبل نه اکای قربان 500 روبل نیست برادر عزیز وارش دیگه 2200 2300 اکا جان اکای قربان کان مون برادر 500 روبلیه واره برادر شدگه 3200 روبلی واره شدگه برادره از رقم 5 6 لگم کس میدرو 5 6 3200 اکای شیروان اومد اکای شیروان هم اومد اکای شوخان ای اکای عظیم جان نگم 3000 چند اکای عظیم جان بچه اوچه یا بوری سوک ازم اومد 1800 زدگی عظیم یک کنده میگه 1800 زدگه برون رفته اکای عظیم چوکه رسید خوشوی سوکه
اکا عظیم جان برادر رولی برادر در واتساپ بودم دکبه صورت میگیرم روی میگم تو 2 بار زدی برادر 2 بار تو میزنی رقم گرفتگی تا حساب نمیکنی فقط زدگی تا حساب میکنی بچه و چه اکا از جان بچه و چه همین بوزیر برادر وای یا بار 300 روبل پرته کم 300 روبل زدگی تمام نگاه بوز کردگی نیست برادرای عزیز نویسیم رقم 6 و 7 6 و 7 در مدروی اکای قربان همینجای مدروی رقم 6 و 7 در کی مدرو برادرها 3200 روبلی برای خوشمن نیستای در 4 قرطه میکشم برادرها در 4 قرطه میکشم کسی میزنه و شوه تمام برادر میکشم رقم 1 3 4 7 یک بار قرطه را برادران میشوریم 2300 روبل کی پرتو ایدی بیک میدونی کی بود کی شریف اونیست چند سون برو نداره نو میدونه اون کی شریف بود اکا شریف بود یگان رقم 60 شریف بود رقم 60 گذشتم برات با دیواره تمام گاب نیست اکا جان گاب نیست اکای باباشکا گاب نیست سه و چور پسای باره ای ما گاب نیست برات جان نویس شونا اکای شاخه سه و چور برادرای عزیز رقم چنده رفتیم برادران میکشیم 1 3 4 7 1 3 4 7 1 3 4 7 1 3 4 7 1 2 3 4 5 6 7 8 9 قرطه برادران مانه اینم جمع میمونیم برادرای عزیز شیرای نه یک بار سو میکنیم 52 اکای جان اکای جانزب دیگر رقم اگر برادر عزیز رقم 4 اکای شوخ همونی برادرای عزیز کسی میزنه شیرای نه 10,000 روبله آش شوشد 10,000 روبله کسی میزنه آش شوه برادرها 4 رقم های کسی میزنه 10,000 روبله آش شوشه برادرای عزیز 4 رقم های 8600 روبل میشه 8 برادرای عزیز من برادران میزنیم 4 ضرب 3 و 200 12 برادرای عزیز 12800 میشه کسی میزنه 2200 در اومده سین رئیس 2200 در اومده سین 3200 3 و 200 در کجا خوندگی 3 و 200 دیدی در کجا خوندگی رفتیم برادرای عزیز کسی میزنه شیروی نر 10,000 روبله آش باشه بچه اوچا رفتیم 10,000 روبله میگوی کنم برادرو تیاره اما 3 و 200 بله برادرو ایسا کنه 3 و 200 برادرو خودش من همجا سو کنه میبره 10,000 ویگریش اوی کنم
سود سدیم دوست کردی بله برادر عزیز اکی لازه رقم 1 500 روبل داره اکی شریف رقم 700 اکی برهان رقم 300 اکی شاخ رقم 400 برادر عزیز کسی میزنه شروع نر آشه آشه بچه و چه 10,000 روبله رفتیم رقم 1 22 تا رقم 1 رقم 3 10 تا رقم 4 رقم 4 10 تا رقم 7 رقم 7 20 تا رقم 1 برادرو با 22 آش شوتا 10,000 روبله آش شوا برادر عزیز آش شوتا همین یاد برادر عزیز همو اکی عزیز پول بین چند بود اما بودی کرده وای اکی عزیز بسیاری بعد غم دادی 300 روبل په هفتگی یا رقم بوز کردی برادر عزیز بعد دیگه اسپیت کرد نسی رقم تا دیگه آدم گرفت با برادر تو زن دیگه آدم هم زن آیتی و پول اینجا یا بار 300 روبل دیگه عظیم اکی عزیز 300 روبل من پارتofti برادرم اخی عزیز پارتofti 1800 روبل زدی اخ شری نر بعدی اسپیت نکرد دیو رفتیم می نویسیم از آمد نویس بله رقم 34 شوخه 34 رقم 5 بوش 5 دو اکی برهان اونجا گیری بست دل شد رفتیم رقم 5 اکی برهان یکم اکی قربان یک دو اکی لازر پافتوره در رقمش اکی که بو اکی شوخه 3 و 4 اکی برهان 5 دو اکی لازر رقم 1 5 دو اکی کی برهان 5 دو اکی لازر رقم 1 رقم 6 و 7 موند رقم 6 و 7 کی میگیره برادرها 3 و 4 شاخه 5 دو اکی برهان رقم 1 لازر رقم 7 6 موند 7 6 6 جهان زیب رقم 7 رقم 7 کی میگیره اکی قربان رقم 7 میگیری برای که اکی برهان رقمی که شما گرفته اکی برهان پیشکی گرفته بود رقم هزار و 800 اکی شروان اومد اکی قربان 1000 روبل اومد اکی قربان رقم 7 میگیری اکی قربان رقم 7 میگیری اکی شوخ 1800 اومد 2000 اکی برهان اومد 500 روبل اکی بای اومد جهان زیب بالا گرفتگی بود رقم 1 بار نویسوندم تا جواب ندادی اکی لازر گرفت رقم 7 موندگی اکی برهان اکی قربان رقم 7 اکی برهان گیری اکی قربان گیری بچه و چه گیر نگیری اکی شاخه میگه میگیرم بله بله اکا جان من امجا اکی برهان بعدی واره گفته برادر وقتی واره رفته سبود نویسون که بعدی واره برادر رقم 5 درم میگیرم گفته اکی قربان جان برادر عزیزم رقم 7 موندگه رقم 7 کی میگیره اکی قربان میگیری بچه و چه دوازی عاشق شده برادرای عزیز عاشقی رمون چند موند اکا جان نباشه میکرد خالی شد خود دمیتیم اکی قربان میشه برادر جان خالی شد خود دمیتیم رقم 7 اکی شاخه رفتیم
چند دیگه دیگه ها کشف خیلی دیگه پارت چه؟ 1800 پارت و آه. همش یا 300 یک دو سه چهار پنج شش هفت رفتیم سومی همه رو نمیستم یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت میخونیم. اکای شوخ رقم 3 و 4 و 7 300 روبل داری. اکای برهان رقم 2 5 و 2 10,000 روبله داری. 1000 روبله داری. اکای برهان 1000 روبله داری. اکای جهانزیب رقم 600. اکای لازر رقم 1 10,000 روبله داری. بچه کسی میزنه شیروی نر آشه برادر. رفتیم رقم 1 3000 روبله آشه رقم 1 11 رقم 2 11 رقم 3 10 رقم 4 10 رقم 5 11 رقم 6 23 رقم 6 23 تا رقم 7 20 تا رقم 6 که جهانزیب رقم دیگر نگرفته بود. 6 اکا جانزه باش شوا براجان 3000 داری آش شوا تا جهانزیب 76 اکای شوخ گفت 500 روبل رفت میگه من 900 دیگه دور میگه اکای شوخ 500 روبلی رفته سای برات 500 روبلی 6 جهانزیب 1 لازر 3 و 4 شوخه 3 و 4 اکای شوخه اکای برهان پختو رقم چند بود 2 و 5 رقم 7 رقم 7 کی میگیره رقم 7 رقم 7 کی میگیره شیروی نر نویسه رقم 7 1700 اکای شیروغان اومد 1700 رقم 7 بگی بابوشکا گفتای بگی رقم 7 اکای بابوشکا که بابوشکا سم دورم اومدگی بود نه دنیا اومدگی بود 100 روبل دور اگر چند کن اکای بابوشکا براجان سم تا با کدام نام پرفته بودی بچه اوچا گاوزان اکای اختیار بود با اختیار برادر با کدام نام بود سمود یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت ایدی بک میام جا که ایدی بک من اومدگی هستم از اما ایدی بک 2000 اومدگی نه بستو از اما ایدی بک 2300 اکای ایدی بک اومدگی 2300 نویس 300 اومدگی بله دیگه هم از سندوره 2300 اکا جون چکری همه سندوره رفته میخونیم اکای جهانزیب رقم 6 2500 روبل داری. اکای لازر رقم 1 9500 داری. اکای شوخ رقم 3 و 4 1000 روبل داری. اکای برهان رقم 5200 اکای بابوشکا رقم 7800 روبل داری. برادر از کسی میزنه شیروی نر آش شواشه برادر. رفتیم رقم 1 10 تا رقم 2 11 تا رقم 3 21 تا رقم 4
22 تا رقم 5 21 تا رقم 6 20 تا رقم 7 20 تا رقم 4 برادرها با 22 شوتا بچه های بچه 3000 روبله داری رقم 4 با 22 شوتا Акай бабушка 500 рублей рафте сайгова. не беохи я ус босим бой رقم 1 акай лазер мен айсен برادرها 3 و 4 акай шоха акай бурҳон медрои бародар акай бурҳон пас боша акай қурбон да метем рақам та акай ҳафта гирифтум акай қурбон 25 рақами 6 ки буд охи додем да акай қурбон рақами 6 ҷаҳонзеб акай бурҳон анею акай қурбон да бутем акай қурбон бародари азиз сумуд ба кадом ном бародари азиз касе мезана 3000 рубле оша оша یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت رقم 4 اکی کی بوده کن شو خفت زد برادرای عزیز میخونیم اکی نار اکی برهان جان اکی برهان فیلم داره اکی برهان برادری کرد میتیم تا اکی لازه رقم 1 9000 داره اکی شوخ رقم 3 و 4 3000 داره اکی بابوشکا رقم 7500 روبل داره اکی قربان رقم 2700 اکی جهانزیب رقم 6 2000 2000 روبله داری برادرای از کسی میزنه شروع نرو شما 3000 روبله رفتیم رقم 1 21 رقم 2 22 رقم 3 11 رقم 4 20 رقم 5 رقم 5 3 10 رقم 6 10 رقم 7 11 رقم 5 برادر با 3 10 آش شوه تا برادر 3000 روبله داری آش شوه اکی قربان آش شوه یک شوخ 3 و 4 می نویسیم برادر رقم 76 رقمی 76 کی میگیره 76 6 جهانزیب اکی باباش که رقمی 7 اکی باباش که رقمی خطا گیر همه پفتار رفتی سای اسم نداره همه پفتاره اکی دلیر جان شعری نرخش آمدی بیام کامera کم ترک بردم توریک نه
500 روبل مینوس کسی همه دورا رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای قربان رقم 2 و 5 2000 روبل داری اکای شوخ رقم 3 و 4 2000 روبل داری اکای لازی رقم 1 8500 روبل داری اکای جهانزیب رقم 6500 روبل داری اکای بوبوش که رقم 7000 روبل داری برادرای از کسی میزنه شیروی نر و 3000 روبل رفتیم رقم 1 11 رقم 2 20 رقم 3 22 رقم 4 10 رقم 5 21 رقم 6 10 رقم 7 10 رقم 3 برادرها با 22 شوا 3000 روبل داره رقم 3 شوا پفتار باشه برادرها پفتار می نویسیم پفتار اکای قربان 4 2 5 اکای قربان اکای لازر بچه و چه بنویس یادت ما در واتساپ می‌نویسیم 8000 رقم 1 برادرو کی میگیره رقم 1 موند رقم 1 اکای لازر رقم 1 گریف اکای لازر رقم 1 پاس بچه رقم 1 کی میگیره رقم 1 کی میگیره برادرو اکا الشیر چی میگوی بچه ها چه رقم 1 میگیری اکا الشیر رقم 1 برادرو کی میگیره خرطه را کشیم رقم 1 خولیه جهانزیب 6 پاس میگه 1 گیت میگه 6 پاس میگه 1 پس 1 رقم 6 کی میگیره رقم 6 خولیه رقم 6 رقم 6 اکا کی چند سم دوره 8500 رقم 6 کی میگیره رقم 6 برادرای از رقم 6 کی خوش میکنه در رقمش رقم 6 رقم 6 اکای برهان رقم 6 اخته اکای برهان رقم 6 برادر اخیدت اکای برهان رقم 6 اخته به خزن و لازره اوه اکای لازره خطن رو سمش را گرفته رقم اکای برهان رقم 6 برهان اکای برهان سم دوره اکای برهان بی برادرای عزیز شیروی نر کسی میزنه و شو اکای برهان پرت سم تا برادر اکای برهان جان سم تا پرت شیری نر خودش بدونه بسم الله پاس جگون گاب نیست اکای لازر گاب نیست براجون گاب نیست 1 2 3 4 5 6 7 1
دو سه چهار پنج شش هفت 1 2 3 4 5 6 7 1000 روبل اومد که برهم برادرای عزیز شیروی نر کسی میزنه و شما 3000 روبله اکای قربان رقم 2 و 5 1000 روبل داره اکای شوخ رقم 3 و 4 4000 داره اکای جهان زیب رقم 1 1000 روبل داره اکای بوبوش که رقم 7 500 روبل داره اکای برهان رقم 6 500 روبل داره برادرای عزیز کسی میزنه شیروی نر و شما رفتیم رقم 1 11 رقم 2 10 رقم 3 10 رقم 4 11 رقم 5 12 رقم 6 11 رقم 7 رقم 7 21 تا رقم 7 برادر آش شوات رقم 7 آش شوات برادر 3000 روبله داری آش شوات رقم 7 با 21 آش شوات پفتار باشه پفتار می نویسیم پفتار باشه می نویسیم برادرای عزیز می نویسیم رقم را قربان 2 5 رقم 1 اکی جانزیب رقم 7 اکی بابوشکا رقم 3 و 4 اکی کی همین اکی برهان چی میگه اکی برهان رقم 6 هم بگیری رقم 6 اکی برهان برادرای عزیز یا برادر منویسه اکی برهان دا گوه ایفیر تا پیش که گوه برادرای عزیز ایفیر پیش که گوه اکی برهانه اکی شوخه اکی برهانه بنویس یک دو سه چهار پنج شش هفت 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 13 نوشته برادرو دستگیرشون سیز لایک برادرای از لایکو را مونه شیروی نر بیا میخونیم اکی برهان نرو اکی برهان رقم 6 پفتار میگیری اکی برهان پفتار میگیری رقم 6 تا بنویس برادرها اکی برهان بنویسه پفتار زنده باشی اکی بابوش که زنده باشی شیری نه زنده باشی نمونده بودم گم نیست اکی باباشکا میخونیم اکی قربان رقم 2 5 0 0 اکی شاخ رقم 3 و 4 3000 داره اکی جهانزیب رقم 1 500 روبل داره اکی باباشکا رقم 7 اکی باباشکا 3000 داره اکی برهان رقم 6 0 0 برادرای عزیز کسی میدانه شیرون روش شود رقم 1 22 تا رقم 1 رقم 2 20 تا رقم 3
11 رقم 4 11 رقم 5 20 رقم 6 20 رقم 7 11 رقم 1 برادران با 22 شود تا بچه اوچه 3000 روبله داری آش شود رقم 1 3 و 4 پاکتور میده 3 و 4 شاخه برهام پفتار برهام پفتار رقم 6 و باشکا رقم 7 برادران می نویسیم شیرای نه رقم 1 2 5 خولیه برادران رقم 1 2 5 کی میگیره رقم 1 اکیلا جهانزیب رقم 1 2 5 برادران از رقم 2 و 5 کی میگیره 2 و 5 اکای قربون بنا میگیری کو پاس کن رقم 2 و 5 کی میگیره شیرای نر می نویسیم 2 و 5 خولیه یا رقم دیگه برادران گیره رقم 5 شوخه رقم 2 را کی میگیره که برون یکی مدو پردو رقم 2 7 دو را مدگیر 7 پاس 2 اکای بابوش کده بنویس رقم 7 کی میگیره رقم 7 اکای برون یکی مدو رو رقم 7 کی میگیره شیروی نه رقم 7 اکای بنیاد 500 روبلی رفته سای برادر 500 روبلی ویگرش 3000 روبلی اکای برون گفتی 2000 پارت یکی مدو نه یک نه نباشم رقم 7 کی میگیره رقم 7 برادر خولی یگان خویشمن است رقم 7 برادر یگان خویشمن باشه مرحمت نویسه رقم 7 خولیه رقم 7 هم شو خدا بنویس خاطر میکشیم کسی میزنه شیروی نره اوشه بچه اوچه تمام گاب نیست برای جان همی یک کن برادر گاب نیست رفتیم برادر از میخونه میکشیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای شوخ رقم 3 4 5 7 1000 روبل داره اکای برهان رقم 6 1000 روبل داره اکای باباشکا رقم 2 2500 داره اکای جهانزیب رقم 1 چند سم داره 3000 داره برادرای از کسی میزنه شیروی نره و شو رفتیم رقم 1 21 تا رقم 2 21 تا رقم 3 11 رقم 4 20 رقم 5 22 رقم 7 11 رقم 6 کیه؟ رقم 6 اکای برهان اکای برهان رقم 6 آش شوه تا بچه اوچه آش شوه تا براجون با 22 3000 روبله داری آش شوه اکای برهان آش شوه سه و چور شوخه
3 و 4 شوخه رقم 6 رقم 6 برادرای از می نویسیم رقم را. رقم 2 اکای بوبوشکا. رقم 5 جهانزیب. رقم 1 و 7 برادرها کی میگیره؟ 1 و 7 خالیه. رقم 1 و 7 رقم 1 و 7 برادرای عزیز خالیه. کی میگیره 1 و 7؟ برادرای عزیز کسایی که ایگرا که کروگم برادرها رقم 1 و 7 خالیه. برادرها 500 روبلی کسی جلن داره مرحمت. یک میپرتم اکای شوخه پرتم راجون. رقم 1 اکای شوخه. رقم 7 که میگیره؟ رقم 7 7 گیر برهان گفته. رقم 1 اکای شوخه 7 اکای برهان. اکای شوخه برادر جان پرتسون ما تو پرتن اختا میشورم با بگو برادر. صدر بلو اومده شوخ. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. میخونیم. اکای شوخ رقم 3 4 1 0 0. اکای برهان رقم 6 و 7 3000 داره. اکای بابوش که رقم 2 2000 داره. اکای جانزیب رقم 5 2500 روبل داره. برادرای از کسی میزنه شیرونه رو شو. رفتیم رقم 1 21 تا. رقم 2 20 تا. رقم 3 11. رقم 4 21. رقم 5 12. رقم 6 10. رقم 7 20. برادرای عزیز اینجا رقم 4 برادرها با 21. رقم 1 برادرها با 21. وره کرگان شیروی نر کسی خوشمنده مرحمت 1.5 برادر بدروه. 1.5 برادرها کی میدروه؟ برادر کی میدرو؟ برهان 7 گیر گفته. اکای برهان رقم برادرها ورش رگید کی میدروه؟ شیروی نر 1.5 وره. اکای جهانزیب میدروی برادر 1.5 وره. تمام. رقم برادرها وره کی میدرو؟ شیروی نر 6 وره. یا دا میدرو شیروی نر. یگان خوشمن هسته 1.5 وره برادرای از 1.5 وره. برادر در 3 کس میکشم قطره. رقم 1 4 6 را. که برهان سونگو را 1.5 چی میگه؟
5 اکای جانزیب مدرون. تمام اکای جانزیب رقم 5 4 1 6 همخی تمام میکشم برادرای از میکشم اکای جانزیب هم سندورا یکی مزولی میشکن کسی میزنه 4500 روبل آشا باشه هم بازی چی دارو پاره دارو. چه رقمی چنده؟ 1 4 5 1 4 5 6 1 4 5 6 1 4 5 6 1 2 3 4 5 6 7 8 9 قرطه برادرو اینم جمعه ایسته کسی میزنه واش شوه اکای شوخ رقمی 1 4 حال شو اکای شوخه اکای شوخه رقمی 1 4 0 0 اکای برهان رقمی 6 1500 دوره اکای جانزیب رقمی 5000 روبل دوره برادرای از کسی میزنه شیروی نر آشا بچه بچه 4500 رفتیم رقمی 1 20 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 10 تا برادرای عزیز رقمی 1 رقمی 4 رقمی 5 برادرها باره کردن شیروی نر 2200 روبلی برادرها کسی میدرو مرحمت 2200 روبلی رقمی 6 کی میدرو رقمی 6 رقمی 6 کی میدرو اکای برهان رقمی 6 ده میدروی اکای برهان رقمی 6 ده میدروی برادر تمام رقمی 6 باره برادر رقمی 6 اکای برهان میدرو اکای برهان جان پرتو سمتا 2200 روبلی پرتو دیگه پرتو 700 دیگه بچه اوچه پرتو 700 روبلی دیگه پرتو اکای برهان جان رقمی 6 اختای برادر سه رقم برکه 3 رقم برکه یا رقم درامات افصد رو بلا آمده که برام میکشیم کدام رقم واره رقم 1 4 5 6 1 4 5 6 1 4 5 6 1 4 5 6 1 2 3 4 5 6 7 8 9 قرطه برادران منه اینم جمع میسته شیروی نر کسی میزنه بچه اوچه حالی حساب میکنیم 5000 روبله آشه برادران کسی میزنه 5000 سه قرطه برکه یک قرطه دور اومد کسی میزنه برادران 5000 روبله آشه بچه اوچه رفتیم 6000 میشوه کسا اکا جان 6000 شوه برادر من 2000 حق نمیگیرم برادر میشوه 1000 روبل میگیرم میشوه اکا جان برادرو اکای شوخه رقم 400 اکای برهان رقم 600 اکای جهان اکای شوخه رقم 1400 اکای برهان رقم 600 اکای جهانزیب رقم 5000 روبل دوره
1500 مان گفته چی بوده؟ 5500 مون. خیلی 6700 میشه آبشی. خودش آبشی چند سو میشه آمجا؟ هر چی. اولبه ما سو میکنم. یه رقم در اومدگه 4 اولبه. اکا کی یه دمک برادر. 3 رقم سو میکنیم. 3 رقم ضربی 2 300 600 میشه. اکاو گاب نیست برادرای عزیز. اکای کی خطا کردم بچه‌ها چا اکای کی جون اکای شوخه برادر عزیز خطا کردم برادر جون. کاروچی برادرو یه رقم دیگه در اومدگه گفتی اکای شوخه برادر کسی میزنه 5500 روبل آشا برادرو نه که ما یک قرطن نمیگیرم برادر. یک قرطن نمیگیرم برادر جون. مال شکای شوخه چیزی گو برادرو یک قرطن نمیگیرم. سمی یک قرطه بگیر آشا. برادر رقمی گاب نیست برادر جان 5500 بگیر. چند کمون میگه 5500 گفته سام کو اکای شوخه میگه پل یک قطعه میگیره اوش جان کاش میگه اکای شوخه پل یک قطعه نمیگیرم برادر جان کسی میزنه 5500 روبل اوش باشه میشه اکا جان. اوه تمام رفتیم خوندیم کنم. اکای شوخه رقم 1400 اکای برهان رقم 600 اکای جهانزیب رقم 5000 روبل داره برادر از کسی میزنه شیروی نر آش باشه برادر 5500 روبل رفتیم. رقم 1 12 تا رقم 4 21 تا رقم 5 20 تا رقم 6 رقم 6 هم 20 تا رقم 4 برادر با 21 آش شوه برادر 5500 روبل داری آش شوه برادر عزیز آش شوه کیه اکای شوخه آش شوه تا می نویسیم دو اکای رقم 7 لازر نیا 1 3 4 1 3 4 اکای شوخه رقم 5 اکای وای شوخه چند تمام اکای لازر برادر خوش آمد اکای لازر جون رقم 7 داخل دادم بچه ها چا 1 3 4 اکای شوخه گیریم. رقم 6 اکی میگیره رقم 6 خولیه رقم 6 اکای برهان رقم چند گیری 5 اکای برهان رقم 6 اکای برهان جان سوم پرتو شیری نر اکای لازر جان بچه ها چختم سوم پرتو اکای برهان پرتو یا بوکی پرتو اکای جانزیب دوره اکای جانزیب دوره اکای برهان پرتو اکای لازر اکای اکای برهان دوره اکای لازر اومد یک نیم از دوره اکای لازر اومد یک نیم از دوره اکای برهان اومد اکای برهان دوره سر تاف نگه توره دیگه از 1000 نگه همه کلا اکای شوخه دیگه سرت میتو و دستت میتو همه خیمه اکا خیلی اکا جان همیه نتی 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم. اکای بوبوشکا رقم 2500 را اکای لازه رقمی دو پر پول داشته کنه اکای بوبوشکا اکای لازه رقم 7
یک نیم هزار داره اکای شاخ رقمی لازم 1000 روبل داره اکای 7000 روبل داره اکای گوش کنه برادر اکای باباش که رقم 2 یک نیم هزار داره اکای لاز رقمی 7000 روبل داره اکای شاخ رقم 1 3 4 4000 داره اکای جهانزیب رقم 5 500 روبل داره اکای برهان رقم 6 500 روبل داره برادر از کسی میزنه شیرون رو شو رفتیم رقم 1 11 رقم 2 10 رقم 3 11 رقم 4 رقم 4 22 رقم 5 11 رقم 6 20 رقم 7 20 رقمی برادر رقم 4 با 22 آش شوته 3000 روبله داری آش شوته رقم 4 اکای شاخ آش شوه بود جا یک سه چهار پنج رقم 2 سلام علیکم بگی لایک و علیکت با سلام اکای پرویز لایک باردار برادر لایک چیل که رقم 6 اکای برهان همه پفتور های اکای شوخ پفتور های همه پفتور های گاب نیست اکای پرویز جان بچه ها چطور ردنوی براد کم کم راجان خبرگیری بیام و کم کم نویس برادر کم به مهری بچه دی باید هر یه فیلم باید بدروی تو یک سلام علیک یک پرسیم یادگاری را رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 چکار اکای لازه رقمی 7500 روبل داری اکای بابوش که رقمی 2000 روبل داری اکای جوانزیب رقمی 500 اکای برهان رقمی 600 اکای شاخ رقمی 1 3 4 5500 روبل داری کسی میزنه شیروی نر آش شوشه رفتیم رقمی 1 22 تا رقمی 2 10 تا رقمی 3 21 تا رقمی 4 20 تا رقمی 5 10 تا رقمی 6 رقمی 6 3 10 رقمی 7 رقمی 7 21 رقمی 6 برادرو با 3 10 آش شوته اکیه اکای برهان آش شوته براجان 3000 روبله داری آش شوه اکای بوش کرد رقم 2 اکای برهان پفتور اکای جهانزیب چی؟ اکای همه پفتور اکای جهانزیب کجا شدی بچه ها چه اکای جهانزیب رقم 5 نمیگیری رقم 5 یک شتا بزن تا چی؟ نه رقم 5 کی میگیره رقم 5 برادرها کی میگیره رقم 5 اکای باباش که نمیگیری برای جانگام کس نمیگیره رقم 5 رقم 5 اکای برهان داته
Tamam sunduğu. یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت اکی شوخ رقم یک سه چهار چهار از او دوره اکی لازی رقم هفت نول نول اکی ببوشک رقم دو 500 روبل دوره اکی برهان رقم 65 2000 روبله دوره برادر از کسی میزنه شروع نر اوشه باشه 3000 روبله رفتیم رقم یک 11 رقم دو 20 رقم 3 21 رقم 4 10 رقم 5 20 رقم 6 10 رقم 7 رقم 21 برادرای عزیز رقم 3 21 رقم 7 هم برادر 21 ورش لگه کش خوشمنده مرحمت بزروه یک نیمه وره وره رکیمه درست شروع نر وره دا تلفون روشمون رقم 6 وره اکی برهان وره رکیمه درست برادر عزیز وره رقم 2 بعدی وره گفتم گاب نیست رقم 2 اکی ببوش که بعدی وره تمام میکشیم شروع نه کش میزنه برادرای عزیز 3.5 رو روش شوه اکی شوقه میشوه اکی جون 3.5 رو روش شوه یا اودم درومه چنده؟ رقم 3 6 7 3 6 7 3 6 7 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 یکی مرون میشه کش میزنه برادرای عزیز اوشه و شبچه اوچه 3.5 روبله میخونیم اکی شوخ رقم 3 4 دوره اکی لازه رقم اکی برهان رقم 6 500 روبل دوره برادرای عزیز کش میزنه شروع نر اوشه و شبچه اوچه رفتیم رقم 3 22 تا رقم 6 20 تا رقم 7 22 تا رقم 7 برادر قطعی رقمش 3 برادر با واره کرده یکم خوشمند باشه مرحمت درویه یک نیم 1700 روبلی برادر 1700 گو برادر وارش دیگه 1700 روبلی کی میدروه 22 رقم 7 من 22 برادر رقم 3 شش اکای برهان میدروم 1700 چند سن بود بگیرش کی خیلی مرور
اکای برون اگو 1200 دیگه پارت Акай бурон 1200 рубл дига ба акай оча парту. برهان ندارم مگه نه فکریا اکای برون من بارد زاو شدی Oxe borcu barar ora xalaş. Hem borcu barar ora. Hay bu barı onu meşru barar rauna ora. Ora şarkı akay burhan olmaz. برادرای عزیز میکشیم خاطر شیروی نر اکای برهان آمد سموش چند اومد گفتی؟ 1700 اومد بله کشمک خوب بیست کی؟ اکای بوبوشکا گل نیست اکای بوبوشکا اکای بوبوشکا اپای و تولو گریب را کیا؟ و دفتر دارم کی بود نام؟ امینه بود؟ رقم چند بود؟ 367 367 367 367 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 خرطه بردار من اینجا میسته 3500 جمعی 1700 برادرای عزیز کسی میزنه 4200 روبل بچه و چه باشه باشه 4200 روبل کسی میزنه باشه برادر اکای شاخه برادر اهمیش هم برادر اما 1000 سوم گرفتم کسی میزنه برادر باشه رفتیم یه بار میخونیم اکای شاخه رقمی 3 4000 داره اکای لازی رقمی 700 اکای برهان رقمی 600 برادرای عزیز کسی اکای برهان 500 روبل داره 500 روبل داشت 1700 دیگه 500 روبل داره اکای برهان 500 روبل داری بچه اوچا کسی میزنه شروع نر آشه باشه رفتیم رقمی لایک سی کدوم گاب نیست اکای کی جون اکای پرویز زنده باشی برا جون رفتیم رقمی 3 رقمی 3 20 رقمی 6 رقمی 6 11 رقمی 7 رقمی 7 برادر 31 تا رقمی 7 برادر 31 آش شوا با 31 برادر 4200 روبل 4200 روبل آش شوا تا بچه بچه آش شوا می نویسیم رقم را اکای بوبوشکا میگه خودش میگه که امین اومد میگه خوب برام گرما میگه رقم 7 اکای لازر بوبوشکا 1 3 4 اکای رقم 6 اکای برهان رقم 2 و 5 اکای بوبوشکا 2 گیر میگه دیگیر
رقم 5 کی میگیره؟ رقم 5. رقم 7 کی بود؟ رقم 7 اکل لازر بود. اکل لازر روش شد تا بچه و چه تبلیغ نکردیم تا برات. لی رقم 7 اکل لازم. اکل لازر روش شد تا تبلیغ نکردیم تا برادر. رقم 5 کی میگیره؟ رقم 5. رقم 5 کی میگیره؟ شیروی نر می نویسیم رقم 5 خولیه. 10 نفر این برادر رقم 5 خولیه. گبزن افیر براجان 500 روبلی رفته سه. اکی گبزن افیر 500 روبلی. و علیکم السلام. اکی گبزن افیر 500 روبلیه. رقم 5 میگیری؟ 3000 ویگری شد. اکی گبزن افیر برادر های نه نویس برادر جان. اکی گبزن افیر بنویس بچه ها. چه بنویس؟ نه کش میگم برادر رقم 5 کی میگیره؟ رقم 5 خولیه. شیروی نر 500 روبلی رقم 5 خولیه. اکل لازم 7 گیر میگه. 5 گیر میگه. 5 گیرم گب نیست. اکی لازم رقم 5. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. میخونیم. اکی باباش رقم 200. اکی لازه رقم 75 3200 داره. اکی برهان رقم 600. اکی شوخ رقم 1 3 4 2 500 داره. برادرای عزیز کسی میزنه شیروی نر اوشه اوشه بچه اوچه 3000 روبلی. رفتیم رقم 1. رقم 1 برادر 10 تا. رقم 2. رقم 2 برادر 10 تا. رقم 3. رقم 3 برادر 20 تا. رقم 4. رقم 4 برادر 11 تا. رقم 5. رقم 5 برادر 11 تا. رقم 6. رقم 6 برادر 22 تا. رقم 7 برادر 22 تا. رقم 6 و رقم 7 برادر با 22 آش شوا. برادرای عزیز باره کرگن شیروی نر یکان خوش من باشم مرحمت. رقم 7 و رقم 6 برادر 22 باره کرگن یکان خوش من است. اکی شوخه میدروی. رقم 4 باره اکی شوخه. اکی برهان برادر میدروی. اکی برهان رقم خیچه 6. اکی لازر براجان میدروی. اکی لازر. اکی لازر هم رقم خیچه. چانس میگی. یکی مازوری. هزار سیم. یکی مازوری او. کشون برادر 3 قرطه دا کشون. دا 3 قرطه کشم شیروی نر نویسی. کش. باز میگه 2 رقم گرفت میگه. تمام اکل عزیز جان توغریه برادر عزیزم توغریه شیری نر کسی میزنه برادر 3,500 روبلی باشه باشه. رقم نویسم دیگه میشه.
انجام درم داره کی؟ اکای با لازر میگه حاجی میگه دو رقم گرفت اکای لازر بچه اوچا وارش دگه رقم 7 واره رقم 5 تا میگیری بنویس اکای لازر جان نه تمام نه رقم چنده؟ 4 6 7 4 6 7 4 6 7 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 قرطه کسی میزنه 3,500 روش شود اکای برهان رقم 600 اکای لازی رقم 7 3200 داره اکای شاخ رقم 4000 روبل داره برادرای از کسی میزنه شیروی نر اوش شود بچه اوچه رفتیم رقم 4 10 تا رقم 6 22 تا رقم 6 رقم 7 رقم 7 20 تا رقم 6 برادر با 22 آش شود تا برادر 3,500 روبله داری آش شود اکای برهان آش شود می نویسیم برادر رقم ها را می نویسیم رقم 7 اکای لازر اکای برهان رقم 6 3 و 4 شاخه می نویسیم اکای بوبوش کم جود هستی براتون می نویسیم برادر رقم 1 2 5 خالی های برادرای عزیز چو کنیم دیگه خواهش من نباشه برادر بازی از جنبست کنیم شیروی نر مقصد برادرات بود بریم هم اونجا 4 شد شیروی نر بریم یا 3 برادرو چو کنیم جنبست کنیم بچه های اوچه اکای برهان اکای لازر برادر اکای شاخه برادرها جنبست کنیم بازی شیروی نر نویسه بکش ها تمام اکا جان در 4 خرطه برادرها میکشیم نباشم کس میزنه برادرای عزیز 2000 ای برادرها همون 2000 آش شوا کس میزنه برادرای عزیز من یگان سوم همین 2000 آخران نمیگیرم برادرها کس میزنه آش شوا روزیه رقم 5 عزیز
акай азизҷон 500 рубляй бачаёча 500 рубляй медрои акай азиз парто акай азиз сумта парто шернат 500 рубл на рақами 5 амай хидит бародарон набошам 5 катшид бод амин на гуфтем ҷуфт кунем шаки хай набод тоқ кардан авай ҷуфт накунем бо парто акай азизҷон рақами 3 4 5 6 7 ромадаган ҳан рақам ромадаган 4 6 اگر ایدوره 5 акай азиз мефаҳмем 4 5 6 7 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 тамом акаҷон омадагар шери нар мехонем акай лазер рақами 7 2700 дора акай бурҳон рақами 6 3000 дора акай шоха рақами 3400 акай азиз рақами 500 бародарои азиз касе мезана шерои нар 2000 рублей оша баша бачаоча ахирон дастай ҳама каса зиндаву сарбаланд бошем ба мерем бародаро рақами 3 22 та рақами 3 рақами 4 22 та рақами 4 рақами 5 рақами 5 20 та рақами 6 рақами 6 10 та рақами 7 рақами 7 бародаро 20 та бародарои азиз бо рақами 3 و 4 бародаро вара шидагар рақами 3 و 4 касе хоҳишмандаи марҳамат рақами 3 22 та рақами 4 ам бародаро 22 та якнимазори ягон хоҳишманд аст якнимазор ки медроя ягон хоҳишманд аст якнимазори ҳаст гуфтаи акай манчер бародар акай азиз як акаҷон ҳазорӣ бародар мекунем шери наро охи пули мардум бародар дар иҷа айма нестай бародар айюай охи бозӣ бурҳон чанд қадар аст бародарои азиз акаҷон якнимазориай бародари азиз акай бурҳон ватсап ма данави сумта мепартум акай азизҷон охи сумсуми шохай бародар ҳарча акай шохай ҳарди рақамо акай шохай браҷон акай азиз агар хоҳи бачаи оча 1000 сум шуда акай шоха метием 2000 мешава 1000 сум медроӣ баре ки қартоҳо ҳардуша акай шохая бародаро акай шоха мана мега 1000 сум ша рақами 7 лазер рақами 7 акай лазер акай азиз медрои бародар акай азиз
акаҷон 1000 рубли карам барая медроӣ акай бурҳон мондара ватсап рақам 5 акай азиз агар дроӣ ҳама дромад акаҷон ҷелани боша марҳамат 1000 рубли бародарои азиз 1000 рубли 1000 рубл бара туғри бале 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 акаҷон 1000 рубли парто бачаи оча акай лазер дора тамом акайш азизҷон парто бачаи оча парто бародаро касе мезана шерои нар ош шаваша бале бале браҷон як ду кор намекуна акаҷон медонам як ду кор намекуна акай шоха медонам браҷон рақами 6 да бародар акай бурҳон дуроя медроя надроя тамом рақами 6 да акай бурҳон намедроӣ тамом омадагия браҷон омад сумчери нар омад бародаро дар 4 қарта мекашум бародарои азиз касе мезана дар 4 қарта бародаро 3500 оша 500 рубл бародаро ҳақ мегирем 500 рубл ранги қартаи прастои бори бародарои азиз касе мезана шерои нар мана охирон дастай бародаро 3500 оша баша рақами чандай 3 4 5 7 3 4 5 7 3 4 5 7 1 2 3 4 5 6 7 8 9 қарта нуқта меиста мехонем акай шоха рақами 3 و 4 1000 рубл дора акай ладе рақами 7 1700 рубл дора акай азиз рақами 500 бародарои аз касе мезана 3500 рубле оша оша бачаи оча рафтем рақами 3 21 та рақами 4 рақами 4 23 та рақами 5 20 та рақами 7 рақами 7 ам 20 та рақами 4 бародар ба 23 ош шавата бародар 3500 дори шерои нар касе мезана шерои нар ош шава ҳама каса зиндаву сарбаланд боше бародаро рақами 4 бародаро касое ки сум доре бародаро акай кия сум доро акай шоқ акай лазер акай бурҳон акай лазер акай шоха акай бурҳон бародаро ватсапда менависе бародаро сумотона роӣ мекунам шерои нар ҳама каса зиндаву сарбаланд бошем бародарои азиз то саҳари бародаро соати 11 чӣ мега акаҷон охи мана мақсад ё бозӣ кунанд мақсад 7 қарта пур шава бозӣ мекунем акай шоха 7 қарта намешава охи бародарҷон бародаро кадоме ки бозӣ мекунад даст бардоре мақсад 7 қарта о мақсад 7 қарта шава ма кашидан мегирам қартара шери нар уҷа акай лазерам рафт бародарои азиз акай шоха акай лазерам ватсапда нависон сума парто мега ҳама каса зиндаву сарбаланд боше бародаро саҳари ба времаи 11 москвае соати 12 москва қати бародаро бо эфир мешава зинда бошен ҳама каса зинда бошен шерои нар